قلت لها مناسب أنا وأنا معك سنة سوتي يتحازو ويكام سناي فاميلي ويدخل عرفت كلنا نهمنا وهدت بجو هزبنا عبيك أبسطت عدل تدقنا كان خعبت فلتت كانت يدلينا مرة من مكان سنت بكيسا نغلو تعقف كتسكن كتك كسارة نعلوف ما سنت بكيسا نغلو تعقف بغلتو كله قصاته كمنا يا دماته نغلو تترنا كتاته عيتاول دونا أما سنساته حلنا نكتو سلام زخبركم تعزبتي مدماتن كم يعلقكم كم يكنيكم كم تلمود محبة سرنا يتقمي زبل بسفلا رجستي الجوان قدمنا كبر أبي مسكن حسنا عرسناها أفاوصان للزبن أب حدا بزبدنا بحدا قنمسي مسانا نتمسي وتحتنا يحدد نملالي زعكل كبر أب حاوي نتعزبتنا شمكا سرحكا زكا نيشتي أدلنا سلاماويت مع تسراوي عندما مجمريا سلاز قبر اللي عدمه مسكن لعلقل دما سلتي بقصالي محبرسب تقوميهم زبلكمهم بفلا بسدتنا زقاطمنا محبراون محبر قطبة وقدات على علكم كتزارارو زحات كيلاتات معدانكم كمسكنكم فتو ليلة مصر سيك براب بمسكن بحال أب كباب سياتل كاب سياتل قرب نساوز وطيلكا تركب نشتي كتما أقمت مس بعلت بيتي عريمن سلسة دقين سرحي program consultant, health and safety program consultant is Bahal. Mangst Washington, State of Washington, Department of Children, Youth and Families. يقولون مناسين سرابيتاتن أو خم مخاري صرح مالتنا حنت نشتي program. نشتي بزعباس حدارن سنة أمراوي كونتات بز community care and counseling أبزول أرستدما تمهراي إيه أنا مرتنا مصنعتن ركب قال Eritrean Community Connections أسرع تلتش عن 15 زقومت تمساسا لغمناي مهات أنزلوتي نايتي سدت ناي سدتنيا بحفشة ኤርትራ ስደተኛ ኻ ብፍላይ ዘተኮረት ማሕበራዊ ቁጠባዊ ኩነታት ናይ ስደተኛ ኣብ ሕጋስ ኣብ ምትሕግጋዝ ኮኔክሽንስ ኣብ ምድላውን ኣብ ምህናፅን ዘተኮረ ዕላማ ዘለዋ ኣብኡ ኸ ከም ኣቦ ወንበር ናይቲ ቦርድ ብወለንታ ማለት እዩ ኣብ ትርፊ ግዜ ይሰርሕ ያ እዚ መስል ክብራ ብሓፂር حكي بزح مقدمة فلوطة زلك حملة مجمرة أدمنا خيرك كابت زلك عجيزة مقانا ساعات اللي نعبز مدرس بالمساحة بشمي مش معرف مثلا كمان تعزتنا في اللي بيتمسكنا كايز دلي مشم كم تدخل هنا الفلطة تعي حدار تعي سدرابي تعي حبة سب تعي حجر يزفترمه فتحدى أتوجه مع مثلا حلو ما تنكا عفسدت لايكا تدل حبة سبنا كم بزح نجار تعليم تفعيلين سلازم مزات تصعد زمات زلا
ኣብ ሓዳሪ ካብኡ ሓሊፉን ከምቲ ንሪኦ ንሰምዖ ዘለና ብፍላይ ከዓ ድማ ብኣሜሪካ ኣብ ኤውሮጳ ቅትለት ኣሕዋትና ትበዝሕ ኣሎ ቅትለት እንድሕር ኣሎ ከዓ እታ ኣደ ጥራይ ኮነትን ትጠፍእ ዘላ ካብቲ ዓለም እቲ ንዕኡ ዝገበረ ሰብ እውን ንዘለዓለማ ብእስር ቤት ክነብር እቲ ውላድ ከዓ ካልእ ዓለም እዩ ዝኸይድ ዘሎ እሞ ነዚ ከመይ ጌርና ነድሕኖ ድሕነት ሕብረተሰብና ዓብ ነገር ስለዝኾነ ማለት እዩ ስለዚ ዘመናዊ ምኽሪ ብፍላይ ኣብ ሕብረተሰብና ብዙሕ ዝፍለጥ ነገር ኣይኮነን ምክንያቱ ኣብ ሕብረተሰብና ሽማግለ ወይ ከዓ ኣባት ነብስኻ ወይ ከዓ ናብ ፓስተር ኢኻ ትኸይድ ኣብዚ ዘለናዮ ግን ብብዙሕ ነገር ካውንስሊንግ ኣሎ እሞ ሕብረተሰብና ቁሩብ ኣፍልጦ ክህልዎ እሞ ቅድሚ ናብ ከምኡ ምግርጫዋት ቅድሚ ምእታዊ እቲ ምክልኻሉ እዩ ቀንዲ ደሊናዮ ዘለና ስለዚ ዘመናዊ ምኽሪ ኣብ መንጎ መፃምድቲ ክንብል ኮነናሲ እንታይ ማለት እዩ ከምዚ መግለፂ ንሓዳር ክገልፆ ከለኹ ሰለስተ ፅላት ከም ዘለዎ ኮይኑ ርዳእኒ ወላ ፅሑፋት ብዙሓትን ከምኡ ከም ዝትክፍኦ ኣብ ሂወትና ድማ ተመክሮና ሰለስተ ፅላት ኣለዉ ቀዳማይ ፅላት እቲ መንፈሳዊ ፅላት እዩ መንፈሳዊ ፅላት ማለት ንክርስቲያን ንኣብነት ሓዳር ካብ ክልተኻ ካብቶም መፃምድቲ ንላዕሊ ይዓቢ ኣምላኽ ማእከሉ ገለ ዝብል ኮንሰፕት ወይ ድማ እምነት ስለ ዘለና ሓዳር ስለዚ ኻ ቤተክርስትያን ኬድካ ሳኽ ትገብሮ ዘለካ ስለዚ ኻ ካህን ወይ ቀሺ ወይ እውን ሸኽ ክሳይ ክገብሮ ትዕድሞ ማለት እዩ ስቑልካ ኣብ ቤት ፍርዲ ወይ ኣብ ገለ ከይዶም ዝገብሮ ሒደት እዮም ምክንያቱ መንፈሳዊ ትሕዝቶ ኣለዎ ስለ ዝብል ማለት እዩ እሱቲ መንፈሳዊ ፅላት ናይ ሓዳር እዩ ካልእ ኣይ ፅላት እቲ ሕልናዊ ፅላት እዩ እሱ ድማ እቲ ኮሚትመንት ንብሎ ምውሃብ ምግዝዛእ ኣብ ንሓድሕድካ ንዓይ ጣዕመኒ ዘይምባል ነቲ ሓዳር ክትኮኖ ዝግባእካ ምውፋይ ልክዕ ከምዚ ሰብ ንሃገሩ ተወፍዩ ገለ ጅግና ኮይኑ ንሃገሩ ንህዝቡ ተበጅዩ ጅግንነት ዘጥሪ ኣብ ሓዳርካ ጅግንነት ኣሎ እሱ ድማ ንርእስኻ ጣዕመኒ ገዲፍካሲ ነታ ሓዳር ዝጥዕማ ነገር ክገብር ትዘድልየኒ ዋጋ ክኸፍል ገለ ዝብል ኮሚትመንት ዘጠቓልል ናይ ሕልና ሕቶ ናይ ግድን ትምህርቲ ይኹን ሞያ ወይ ገለ መለ ዘይሓተካ ማለት እዩ ተበላፃይ ክትከውን ተደሊኻ ዓማፅ ክትከውን ተደሊኻ ንዓይ ጣዕመኒ ጥራይ ስሱዕ ክትከውን ተደሊኻ ኣብዚ ኻ ክሳይ ትኹን ወይ ድማ በንፃሩ ማለት እዩ ዘይስሱዕ ርእሱ ዝህብ ንኻልእ ዘፍቅር ሓልዮት ስድራ ቤት መፃምድቱ ዘለዎ ገለ መለ ሕጂ እቲ ናይ ሕልና ፅላት እዩ ክብሎ ክእል ሳልሳይ እቲ ናይ ኣእምሮ ፅላት እዩ እዚ ናይ ሜላ ፅላት እዩ ኣብኡ እንታይ ኣቱ ሜላ ናይ ርክክብ ወይ ድማ ናይ ኮሚኒኬሽን ኣሎ ማለት እዩ ሕጂ ናይ ርክክብ ትምህርቲ ከምዚ ቤት ትምህርቲ ቋንቋ ትመሃሮ ABCD ኢልካ ጀሚርካ ሽዑኡ እቲ ግራመር ወይ ስዋስው ኣፅኒዕካ ሽዑኡ ንክትዘራረበሉ ክሳብ ትኽእል ክሳይ ትረዳዶ ልክዕ ከምኡ እዩ ናይ ሜላ ናይ ፅላት ናይ ሜላ ኣብዚ ትምህርቲ ሓተካ ኣቕሊብካ ክትሰምዕ ይሓተካ በእምሮኻ ክትከውን ሓተካ ወላ ሕጂቶም ብመንፈሳዊ ክሳይ ኣነ ዝጎደለኒ ይብለይን ኩሉና ኣምላኽ ሂበዮ የገለበለ ዝብሉ ነቲ ኮሚትመንት ተዳእ ዘይብሎም ወይ ድማ ተወፋይነት ተዳእ ዘይብሎም ኣብኡ ትሪኦ ትፀገም ትስዕ ዘለዎ ንርእሱ ዝጥቀመሉ ምሻሎ ነቲ ሃይማኖት ዲ ወላ ነቲ ካልእ ሕልኑ እንተዳእ ዘይኣስር ኮይኑ ክብለፀሉ ክእል ወላ ንመፅሓፍ ቅዱስ ዲ ወላ ነቲ ካልእ ቅዱሳት ፅሑፋት ትብሎም ንረብሓ ክትጥቀመሎም ትኽእል ኢኻ ብዙሓት ዘጋጥሙኒ ደቂ ተባዕትዮ ሕጂ ሰበይትን ሰብኣያት ተኣዘዙ እዩ ዝብል መፅሓፍ ቅዱስ እሞ እዝን ግበሪ ትብሎ ማለት እዩ ሕጂ ነቲ መንፈሳዊ ጥቕሲ ምፂኻሲ
ንረብሓኻ ትጥቀመሉ ኣለኻ ማለት እዩ እዞም ከምዚኦም ከለዉ ግን ብሰሪ ሜላ ብሰሪ ክእለት ናይ ርክክብ ናይ ምዝርራብ ግን ኣብኡ ክፍጠር ዝኽእል ባእስን ግርጭትን ግን ቁፅሩ ይብሉን ማለት እዩ ሕጂ ዝበዝሕ ግዜ ኣብ ናትና ባህልና ክሪኦ ከለኹ እቶም ናይቶም መንፈሳውያን ወይ ድማ ናይ ሽማግለታት ተራ ነቲ መንፈሳውን እቲ ሕልናውን ፅላት ኣብኡ ኣድረስ ክገብርዎ ክእሉ እዮም ሄይ ኣታ ትዘብል ኣለኻ እዚ እንዲ ዝብል መፅሓፍ ቅዱስ ወይ እዚ እንዲ ዝብል ቁርኣን ካብዚ ትሓልፍ ኣለኻ ኢሎም ከንቅሕዎ ክእሉ ከዘክርዎ ክእሉ ንሕልኑ እውን ቶም ሽማግለታት ክሳኽ ገብርዎ ክእሉ ከምኡ ዲኻ ዓቢኻ እዚ እንዲ ዝብል ምስሊ ኣቦታትና ከመይ ጌርካ ኻ ንሰበይቲ ከምዚ ጌርካ ክሳይ ትገብር ንዑ ግደፉ ገለመለ ክብለካ ክእል ሽማግለ ሕጂ እቲ ዘመናዊ ወይ ድማ እቲ ቁሩብ ሜላ ዝሓትት ግን ናይ ርክክብ ናይ ይህን ምሂን ክትበሃል ከለኻ ኣብኡ ክመፅእ ዝኽእል ምልሕፃፅ ግን ውሽጢ እቱ ኢልካ ኩዒትካ ክመፅእ ከለኹ ሓደ ዘጋጠመኒ ሕጂ ልክዕ ክኣቱ ከለኹ ክትኣቱ ከለኻ ኣብቲ ገዛሲ ኣነ ከም ዘለኹ ኣነ ኣብቲ ገዛ ከም ዘለኹ ሪኣ ንዓይ ፀሊኣ ምእንቲ ንዓይ ከይትርእየኒ ተመሊሳ ካብቲ ገዛ ወፂኣ ኢሉ ክንደይ ዓመት 20-30 ዓመት ሓደ ዝነበሩ እዮም ኖ ሕጂ እዛ ሰበይቲ ከዓ በይና ከዓ ሓቲትያ ከዓ ኖ እቱ ምስ በልኩስ ገለ ረሲዐስ ምልስ ኢለ ነታ ነገር ክሳኽ ገብራ ይኸይድ ሕጂ ራእዮ እቲ ናይ ኮሚኒኬሽን ወይ ድማ ናይ ይህን ሚሂን ሰሪ ምቅርራብ እሱ ሰብኣይ ንዓይ ፀሊኣ ይኸይዳ ብል ኣሎ ተመሊሳ ምስ መፀት ኣብ ካልእ ሞድ ኮይኑ ክፀንሕ እሱ ከዓ ካልእ ነገር ክፈጥር እዩ ቀደሙስ ገለመለገለ እናተባህለ ሕጂ እዛ ቀላል ክትመስል ትኽእል ናብ ከመይ ትወስደካ ኣብዚ ሕጂ ሞያዊ ዘመናዊ ዲ ሞያዊ ኣበርክቶ ክህልዎ ዝኽእል ኢለ ዝሓስብ ናይቲ ክስታይ እዩ ሰለስቲኦም ግን ኣገደስቲ እዮም ሰለስቲኦም ኣገደስቲ እዮም ብፍላይ ኣብ ናይ ፃዓዱ ሓዳር ክትሪኦ ከለኻ ዝበዝሕ ምዝራቦም ወይ ዝበዝሕ ሓዳሮም ኣብ ኮሚኒኬሽን ዝተመርከሰ እዩ ኣብቲ ኮሚኒኬሽን ኣብታ ኮሚኒኬሽን ወይ ድማ ኣብታ ምብሃል ተጋራጮም ክረዳድኡ ከምዘይክእሉ ተሰሚዖም ካፈላለዩ በቃ በኣ ትኸይድ ኣብ ናትና ሓዳር ክሪኦ ከለኹ ግን ኮሚትመንት ኣለና ተሪሪቱ ናይ ኮሚትመንት ክስታይና ንሓድሕድና ክንሰኻኸም ክንፃወር ዋጋ ክንከፍል ብዙሕ ድልዋት ኢና ብሰሪ ኮሚኒኬሽን ግን እናተሓሰና ከየሰማቐርና ዓይነት ሓዳር ክሳኽ ክንገብር ንኽእል ብሰሪ ገለ ንእሽተይ ሜላ ኣብ ክስታይ ካብ ምእትታው ስለዚ ብከምዚ ክፈል ይኽእል እቲ ተራ ናይቶም ሰለስተ ብሓቂ ብፍላይ ንሕናሲ ብባህሊ ብሃይማኖት ሰሪትና ዝዓበና ስለ ዝኾና መሰረት ናይ ኩሉ ከዓ ኮርስ እቲ እምነት እምነት እንድሕር ሃሊካ እውን ተወሳኺ ካብቲ ሞያዊ ወይ ከዓ ዘመናዊ ኣማኻሪ ክትከይድ ከለካ እጠቕመካ ከም ተመክሮ እውን ከም ክትጎርፆ ፀናሕካ ኣብ ፃዕዱ ምናልባት ኮሚኒኬሽን ክህልዎ ምኽእል ይኸውን ግን እቲ እምነት ኣብቲ ፍርሃት እግዚኣብሔር ድዩ ፍርሃት ናይ ቤተሰባዊ ሞራል ትበሃል ማለት እዩ ኣባና ሕጂ ትፅቡቕ ነገር ግን እቲ ርድኢት ናይ ሞያውያን ስለዘየለ ግን ስለዘይ ትዘራረብ በይንኻ ሓሳብካ ስለዝኾነ ምናልባት እዚ ዓብይን ኣገዳስን ንሕብረተሰብና ሞያዊ ማዕርክ ክንደይ ጥቕሚ ከም ዘለዎ ምክንያቱ ሓደ ግዜ ጥቕሚ ከም ዘይብሉ ከይንናስ እንታይ ንፃዓዱ እውን ኣይጠቐመን ዝብል ኣዘራርባ እውን ብዙሕ ግዜ ዝሰምዓ ነገር ኣላ ማለት እዩ እንታይ ኮይኖም ኣለዉ እንታይ ሓዳር ገይሮም ንሶም ካብ እምነቶም ወፂኦም ሓዳራም እውን እቲ ኣብቲ ትኸይድ እቲ በቲ ኸይድ ዝበሃል ነገር ኣሎ እሞ ድሓነ ፅንሕ ኢልና ኣስፋ ሓቢልና ንዛረበሉ ንኸውን ብዛዕባ እቲ ናይ ባህሊ ፍልልይ ማለት እዩ ኣብዚ ዘለና ግዜ ብፍላይ ካብ ንሪኦ ዘለና ዝምድናታት ናይ ኤርትራውያን መፃምድቲ ወይ ከዓ ሓበሻ ብኸመይ ይግለፅ ብፍላይ ከዓ ኣብቲ ዳያስፖራ ዘሎ ሕብረተሰብና እዚኣ እኳ ሰፊሕ ውድዓዊ መፅናዕቲ ክተዝግበራ ተገይሩ ክትዛረበሉ ብዘይ መጠን ደስ ምበለኒ ነይሩ እዚ ዝብሎ ዘለኹ ግን በቲ ናተይ ትዕዝብትን ተመክሮን ብኡ እየ ክዛረብ
مصنعات تغيروا له قال كبر ما تشفى قبر مالتي بتعزبتين تزلنايو ناي حدا بفلا دياسبورا اب حدا اذكرني حدا مزرراب مس حدا تزاربناينو بزعوا سبيتي يزارب نيرو حجي تايبلني كمزم قدم ستاي كاب معنتو نلعلي سب كاب معنتو نتحتي دولفين قلمله زريز نبركوسي ابعد انجليز دي اب اوروبا يتقمط انيو سبيتي سي كاب كسادا كاب زنلعلي اتراويت كاب ونتحت دما اوروباويت كوينا يلو قاليتوا أسحقات نتا الزرار وحدتي قريمون نقاط creativity إن شاء الله كمو عينة confusion زلنا خوين سمع تاي أبيناي مدرخين إنا زلنا كم عند أنا نلعب على حبشة خب ما عند أنا تحتي أوروبا زبل عينة مجلسي مس حبسي descriptive كوينات سمعت كوتانا زي نزر استزي سلازي أو up to confusion تينا زلنا ناخذ الخير بيناي حقي ناخذ محل بيناي بهلي يناخذ كيد بيناي كبرتاتنا كن نبر ندقنا بيناي سرعتنا خنا أبى تعبابيهم كأتو أو أخمت دخل جريتشت كبيناي عدد أباتات حق جريتشتنا خم فتحه تغيرنا هنا زلنا خذ الخير أما نقولت عبيتي حيلتاتي ناس سيدنا حدا بتي تقولتنا بتي زعبينا معبيا بفلايتهم وخلات مسكوننا تسددنا من نوابرونا بتي زعبنا هنا أبزي بنيشوز مثلا ويون أبزي استولد كأخل بهلي تولد أبدكنا كلا عينت أبغى ناس كاختفل على عينت بهلتاتي زلنا أبحرات اسمه تخال كأكون في توم زوت روحاتهم صحبوخا روحيتاتسي قال يوم ستغاراج او تخمسلو قولي بفلاي نود تبعتاي بزح سميعكم ما تخونيكم وتبعتاي كاب عدنا زمتا واذا اوروبان امريكان انا نستندز انا نستيو زخبر نستيو سايز قبر سلازي سبيتي شبيعه نزق ستايريا زبالة زراربالو من هالباتون تندك انسيون نعو ابيس كغورو خلاون خلاين زي قال نجر ايكونن سلازي ابز عينت وطري زلو سباي كمزي حيلوز دوس تمنطله كوينوس تسمعو مخنياتو ابهلنا زعبنا اب سباي باترياركال سرعتون سلازخونه سباي دلاي يغبر سباي دلاي ገንዘብ يوص مسبي تخيت لازم قال ابزي اجن تاتخيد ገንዘቡን ክትዛራረበላ ክትቀላለ ካስለዚ ሞዚያስ مسبيتي ክትዛረበላ ሞ ክነግረኩም ትልካ ኪት ድሩስ ወይ ገለመለ ክትበሃል ወይ ድማ ቆሞ ክትበሃል ፈሪሕካ ስለዚ አመቃቅሩ ዘለና ኮይኑ ስማዕኒ ተንደቀንሲዮ ድማ በተኻል ማዝን ክሪኦ ከለኻ ብዙሕ ተዓጻጻፍነት ኣለዎ ኣብ ስደት ምስ መጻ ቀልጢፍክን ቆብቆብ ተብሎ ይኽነቲ ለውጥታት ንለውጢ አዳፕቲቭ እንደቀንስዮ ስለዚ ብልጫታት ትረኽባ እሞ ነቲ ትብልጭታት ካኒ ካብ በቲ ጉቡእ ነቲ ሃርሞኒ ወይ ድማ ነቲ ስድራቤት ብዘዕግብ መገዲ ክትጥቀመሉ ትኽእል ከይትጥቀመሉ ከዓ ትኽእል ኢኻ ስለዚ ኣብዚ ክመፅእ ዝኽእል ክስታይ ኣብ ኮታ ኣብ መንጎ ክልተ ዓበይቲ ባህልታትን ልምድታትን ተቃቂርና بين مجد خنكيد كم زي عين فلتن زلنا خوين سمعنا بتعزبتي يزقن تمسنا عتسات انتي كم زولنا I'll be curious to know. Thank you. كبرات حاونا حقها نياتو تناي
ባህሊ ፍልልይ ከምዚ cultural trauma ዝበሃል ኣጋጢምና እዩ ዘሎ ምክንያቱ ኣብቲ ፈለጥካ ወላ ነቶም ደቂ ተባዕትዮ ጥራይ ዘይኮነስ ነታ ጓል ኣንስተይቲ ከማኒ ምክንያቱ ወላ ንምሃር ንፍለጥ ዳ እምበር ወዲ ኩሉ ነገር ክገብር ኣለዎ ሰብኣይ ክኸውን ኣለዎ እንዳባህልካ ስለ ዝዓበኻ እውን ሰብኣይካ ከኣለይካ ኣለዎ ጓል ኣንስተይቲ ኣብ ገዛ ኮፍ ኢላ ኩላዳ ክትዕቢ ሓዳራ ክትዓሊ ዝበሃል ኣብዚኣ ምስ መፅኻ ግን ናይ ሰብኣይን ሰበይትን ኢኻ ትገብር بتفضل روان نالبات أكلنا زلاتي feminine ويكا masculine energy ونا أكلها نالو لازم تبغون سيتخ أسرع حق مت خلا تنايسو أي أزازي كوينا ختصنح أبدقة صراحة له أبدقة زخت مت خلا كاتفا أير كتب لا يتخلنا لازم تبغون وين بزح مثلا خلاتي زح تحلف زلا كل التيمات سلازم نزم كم زي عينات زقات من نازل لحبرة السبسي عوز زقوان حدا بزنايتي نقول لنا عادي تمازيزنا ويكا أكيلنا ينخن كيسي انتهينا خلنا طبقتي حتى يا again بمتنعتي تسندة بفلاي أبناء أمريكا community بوزح عينة cultures أنا حبشة exact الحمد لله أي فلتني جن تمتنعت انتاي دسس عود زخون حدارسي انتاي تقالي دكتور جون غاتمان زبهال ناي مسويتو جولي غاتمان زبهالو of the University of Washington حدا متنعتي جميع أتنعم مالتي زين عشرة عامات خدمة صناعتي. أنت تبدو كاب تحته عود relationship عود intimate relationship سي بخميز مت. أنت يوم تمرق وحدي. حد عود حدار. زي عود حدار كميز بلي. إن شاء الله كعينة أنت يوم تمرق وحدي زبل. مصنعت خصها يجرم. شعو إذا مصنعتي حدا love labs بهالنا فقري laboratory أو سايجرهم مالتي so volunteers بحدا ما تسمو كلن تنهم أسستوا ناي هرمة لبهم كي تعرف أبت communication كزاقلو بقولهم to backgroundهم to دحربايتهم أزراربهم لزوهم أبقولهم anyway كل ما صنعت مسألة صنعهم أبكلتها تمغيلهم تم كفال عينة سبات لما يلوم مقيلومهم تم قليهم relationship masters بهالو كيلاتات نايزم دنا بهالو حدا تمساسالي pattern ويدما تمساسالي بهري أريهم relationship disasters بهالو دما نايزم دنا سنبات ويدما معنوت نايزم دنا تادما كل عينة بهري كم ذلهم كستايجيرهم مصنعتس ناقو سيدوم مالتي عند خبطة قداميت رأيواتهم four horsemen of apocalypse توم نعنوات نحدارسي بتسعة مئتاويت ناب عنوات زوسد عينة بهريات أربعة مجمريات دهسيسهم مالتي criticism defensiveness قالي لا أربعة تخصيجرهم anyway نام منتاخ ما تصدرين أبو توش تخيئته عود هتسب حدار انتهي مسلو خابز بالمصنعة انتهي وسيلهم عود هتسب حدار اتم كم أعرخ intimate زخوني intimate سي أبن حد حدهم سي كم ناي عركنت زمدنا زلون حيزهم عركنت زمدنا زلون أي باسون يوم مالا سيكون دن كمي يروم نباسهم كم تفتحوه فلتوا conflict resolution I تكمنيو دكتور جون غاتمان conflict regulation يزولو أب جزية غريتشتسي كمي يرخانتي كال نجر كين نقنقة كمي يركا تعاليو يوت ميلا ناي عركنا تنبر بزي غريتشت سلام كمي حد يركا زيابير مسكن ويكا بتستا زنبر نابرا أسو ناي بحق عود هايكونن كوادا قال نجر كم زلوا يزرداك بزي غريتشت كتنبر كايت قنيخ سلازم حنت خاطن سايتا عم تسول كوخي
intimate relationship ወይ ድማ ናይ ዕርክነት ዝምድና ዘለዎም ሰብ ሓዳር እዚኦም ዕውታቶም ይባሃሉ እቶም intimate ይባሃሉ እቶም ዝምድና ናይ ዕርክነት ዝምድና ንኸተምጽእ ከንታይ ከድልየካ እዩ እንታይ እዮም ዘድልዩ ዝብል ኣብ ሰለስተ ከፊሎም ማለት እዩ ተቀዳማይ ናይ ንሓድሕዶም ስነ ኣእምሮዊ ካርታ ይናበቡ እዮም ስነ ኣእምሮዊ ካርታ ሕጂ ካርታ ጌርና ክንገልጾ ከለና ንኣብነት ኣብ ለንደን ወይ ኣብ ማንቸስተር ክትቅመጥ ዘለኹ ሰላማት ኣብ ማንቸስተር ሲ ካርታ ናይ ማንቸስተር ኣብ ኣእምሮ ክላ ሓቂ ውጽእ ኢልክ ክትከደ ከለኺ مسح ወይ ሬስቶራንት ኢልካ ትሓስብ ከለኻ ኣብ ኣእምሮኽ ተሳኣለ ቦታታት እንታይ ክትፈቱ ያ መግቢ ኣበየናይ ትርከብ ክንደይ ተኸይትካ ገለመለ ስነ ኣእምሮዊ ካርታ ከዓ ናይቲ ሰብ መንነቱ ሲ እቲ ብደገ ትፈልጦ ብደገ ክሳይ ትገብሮ ጥራይ ዘይኮነስ ናይቲ ብጻያ ወይ ድማ ናይቲ ብጻዩስ ንኣብነት ዝፈትዎ ነገር ፈልጦ ስለዚ ዝፈትዎ ነገር ክሪኡ ከለዉ ክገዝኡ ልኽእሉ እዮም ማለት እዩ ዝፈትዎ ነገር ትእዛዝ ይትፈልጥ ኮንካ እንታይ ካ ክትገዝእ ብዙሕ ግዜ እዞም ሰዎች ንሽገሮ እንታይ እዩ ኣብ ገለ በዓል ክበፅሕ ከሎ በርዝደይ ወይ ገለ ናይ ንስና ክመፅእ ከሎ ደርገፍገፍ ኢና ንብል ካባይ ጀሚርካ እንታይ ክገዝእ ኣላ እንታይ እዩ ዝፈትዎ እንታይ እዩ ገለ ምክንያቱ ብዙሕ ግዜ ክሳይ ንገብርና እዚኣ ቴስት ገይረ ኣለኹ ኣብ ገለ ወርክሾፕስ ዝበዛሕ ግዜ ተን ደቂ ኣንስትዮ ናይቶም ደቂ ተባዕትዮ ናይተን ሰብኡተን ፌቨሬት ዝፈትዎ ነገር ዘይፈትዎ ነገር ገለ ብዙሕ ተን ደቂ ኣንስትዮ ዝያዳ በልሓ ኮይነን ረኺበን እንታይ ክብል ደለየ ስነ ኣእምሮዊ ካርታ ናይቲ ሰብ ምፍላጥ ንዕርክነት የላል ክሳይ ገብረካ ይቀራርበካ ማለት እዩ ታኻለይቲ affection and appreciation ኣብ ኣድናቆትን ፍቅርን ናይ ምግልላጽ ክስታይ ኣለዎም ልምዲ ኣለዎም ቶም ዕውታት ሰብ ሓዳር ጨው ምስ በዝሓት ፀብሒ ጥራይ ዘይኮነ ታዲያ እዛ ፀብሒ ጨው በዚሕዋ ዘይኮነሲ ክበልዕዋ ከለዉ ኣብቲ ካልእ ግዜ ኮርስ ጨው ክበዝሖ ከሎ ጨው ክበዝሖ ክትብል እንዲኻ ግን ጨው ዘይበዝሖ መዓልታት ክንደይ ግዜ ጥዑም መዓልቲ ትበልዓሉ መኣድታት ክንደይ ግዜ ኣብኡ ከመይ ጌርካ ትገልጽ ጥዑም መግቢ ዲኻ ትብል ወይስ ዛሎ መዓልቲ ዝበልዕኳ መግቢ እታ በርበሬኣሲ ገለ ቀመም ኔራታ ወይ ድማ ሎሚ ዝተኸደንክያ ክዳን ምስ ነፍስኽ ምስ ቅርጽኽ ትኸይድ ወይ ድማ ሎሚ ክትዛረብ ከለኻ ኣብ ቸርች ድዩ ወላ ኣብ ገለስ እዛ ከምዚኣ ዝገበርካያሲ ናይ ብሓቂ ልበይ ተንክያትኒ ብዘይ ክስታይ እንዳገለጽካ ማለት እዩ እዛ ካልአይቲ ተሳልሰይቲ ድማ ፍልልዮም መመሊሶም ዘራሕቁ ዘይኮኑስ ናብ ማእከል ዝቀራርቡ ኣነ ከምዚየ ሶሪ ኣነ ከምዚየ ስኻ ድማ ከምዚኻ ስለዚ ስኻ ምፀኒ ስኻ ኣብቲ ዘለኽዎ ምፀኒ ወይ ድማ ስኽ ምፅኒ ኣነ ባህርየ ከምዚየ ዝብሉ ዘይኮኑሲ ኣነ ከምዚየ ስኽ ከምዚኺ ኣብ ማእከል ከመኢልና ንቀራርብ ካብ መመሊስና ንራሓቕሲ ናብ ማእከል ከመኢልና ንቀራርብ ዝብሉ እዞም ሰለስተ ኣይነው ጃስቲስ ኣይገብረሉን እየ ዘለኹ ነዚ ርእሲ ግን እዞም ዕዉታት ብሓፂሩ እንታይ እዩ ትልክኒ ግን ናብ ኣዕሩኽ ኮይኖም ዝቀራረቡ እዮም ብሓደ ዝበፅሑ ተዳ ኮይኖም ንኣብነት ሓዘን መርዓ ወይ ገለ ብሓደ ስምዒታቶም ክናበቡ ድልዋት ዝኾኑ ጉህዮም ናብ ሰበይቶም ወይ ናብ ሰብኡተን ዝኸዳ እቲ ስነ ኣእምራዊ ዕርቃነን ብስገአን ጥራይ ዘይኮነስ እቲ ስነ ኣእምራዊ ዕርቃንነተን ንሰብኣየን ወይ ድማ ነንስቶም ክገልጹ ኮምፎርታብል ዝኾኑ እዚኣቶም ወላ ብዋዕን ዛሕልን መፂዎ ተሓዳር ክፃወር ዝኽእል ተፃዋርነትን ብስለትን የጥርዩ ይብል ማለት እዩ ኣስፊዕያ ስፋዕ ኣለኹ ኣይተሓዝለይ ብጣዕሚ ፅቡቅ ጌርካ ኢኻ ገሊፅካዮ ዘለኻ ሓደ ካብቲ ኣሸጋሪ ኮይኑ ዘለዎን ከምቲ ዝገልፆ ዝፀናሕካሲ መሓዛኻ ድዩ ወይ ከዓ እውን ከምቲ ካርታ ናይቲ ሰብ ስነ ኣእምሮኡሲ ፍለጦ ከመይ ጌርና ኢና እሞ ክንፈልጦ ኣብዚ ግዜ እዚ ተቐንዲ ሽግር ኮይኑ ዘሎ ብፍላይ ካብዞም ንኣሽቱ መንእስያት ኣሕዋትና ከይተፋለጥዮም ኣብ ሓዳርን ብፍላይ ከዓ ውላድን ዝበፅሑ ዘሎ ኣሕዋት ድዮም ሓደ ዓይነት ድዮም እንታይ ፍልሊት እንታይ ዘቀራርቦ ስለዚ ሓደ ሰብሲ ሓዳር ወይ ውላድ ክሓስብ ከሎሲ ቅድሚ ናብኡ ምእታው ክንደይ ግዜ ክህብ ዘሎ ነዚ ነዚታት ንክፈልጥ ነዚታት ንኸፅንዕ
ناتو حداسي كيبدني كايتولدني كان 4-5-6 أملاك تفقيدو 9 تأتولو مغاب حقوس إن شاء الله حقوسن سبعين تلك حقوس سبيتن تلات كاسي ننوي مقوري أمزبلو صبوق حدار زلون نقولي إسر حدار كم جهنم جرود حسب الله مناتو نوعو زمسل تيجي accountability بخال ملوك سلزي هنا مالتي سلزي زمان سياسي انتي تمر نزل خفلتو ما حزاي حاوم حوي كم حفتي حسبون نخوب لسي كندي جيز خبور لهم ناكم تاكاي وصحة الله اسكبت مويحة أجي أزيب قن مرعون دحر مرعون يلنا نفلي نخل عندنا هذا حسب قلت أخلو تبو غير استرد أتني تبو غير زغلصا بحد أوان فسر بيتهم بهال حدارسي كم جاردينيو إلو قلت سمعي نو هجي جاردين ويدما غرات تمجمريا تمريتي غا تريو يكونن عدل ترقيب قص انت عينت مريتيو انت كزر قالو خل الشختي ويقول لما كله تقدم كتصنعه زلكا بت اسسمنت خا بتي قدمت مرعى قالو او حدا صراحه سوقلكا تعدميتكا ساي سلازا تخاوي دما فيسبوك سلا سلازرا خايو قال ناي قدن ودو يختبل يتقنيقا او صراحه قالو in fact قدم مرعى premarital counseling زغورو سبتمدي ابو مصنعتي كم زحبرو اب حدارهم زياده ستيبل ناي مخان تخلهم ازي بزح كابتوم بسم سميلهم ذاتو مالتي وغاليانتو سميل كخت تخلغا بزح تثبيتات نقلن كل وكاس لزغل زغونو وينو قدم مرعى تزغبا كونسلينج معدا مصنعتي يدل مالتي مساعة غايو لقاء كمزي بقى هم درسناي ولد خامو طوق قبيلكا قال نجر ترخبو شعو كل ما فيوري عيني تفيور لا كيت خصخصت صايا كيت علي ماي كيستت كيت خناخن كايا صبق ملكع فرد تبتا كم يلا ولا انت يلا سلازي حدار دما خومي ني حدار مننت وينتاينت لك كمزا اب دحر باكيارد خات زرعو عينت جاردن كومي انتي تزرع له قدمالو رمز بلناي اونتاو نغر دي خات زر اشخ نغر دي خات زر اسيز بكا تزرع كاي سايز نورك تزغرم قال نغر تايالو مسيلك سلامايت ابز دحر بز باكيارد زلو كوناتات غزا يكريو خلوخسي سوق الى انت العريف ولا انت مزرعه لين شو غاي يزرعلو قال بلا يزرعلو سوق الى نحد سمون كل تسمون انت كي اغلبكو غديفيو انت يزوقل صحيح يزوق حجي صحيح نخطبوكل سرح اللي كان زي مسرح وخلي صحيح نخطبوكل فيور نخطبوكل جن ممنا يكون فيور نخطبوكل مو صبق نجر كتر جن سرح يحتى حجي بحدار دما تاي تتصقمنا صغير كاب حدار سلازا تخاسي ما صبق نجر بحدار سلستمنا خاص صبق خونلكا تصبي مالتي سرح كي جبر كي تخ أبينا يسرح اللوز كي سلطان كي سلطان كا نفع تخونل ويد ما سايت كبر أبز خون خالد أكويل أب حدار جن بقى تقول الناس ولا حنت ميلا خير فرناس ولا حنت حتوتات نا سايكي جبر ناس كم زلوا سموز خون مالتي كم زي أماكينا دي بيتكاس driver's license قال ما لو سايكي جبر كاس شرارة بالكاس نوع عد مخات كوين يسمع كانوا وين ما نفاريت وين قال حدار نبعلو سرح يدلي لك كم قرات مالتي
ስለዚህ ማይ ምሳይ ምቁስኳስ ማዳበርያ ክሳይ ምባር እዚ ኩሉ እንተዳ ትሰርሓሉ ለኻ ኮንካ እቲ ሓዳር ክትፅብቕ እንተዳ ኣሉታት ዘርኣሉ ለኻ ኮንካ ካብ ናእዳ ወቐሳ ጥራይ ካብ ኣብ ምስ ሓዳርካ ግዜ ምሕላፍ ቆይቁ ጥራይ እዚ ጥራይ እንተዳ ትገብሮ ኣለኻ ኮንካ እሾኽ ኢኻ ትዘርኣሉ ዘለኻ ሳልሳይ ኣገዳሲ ነገር ግን ሱቕ ምባል ንባዕሉ እውን ፀሃያይ ክበቁል ኢኻ ትገድፈሉ ዘለኻ ስለዚ ክፅብቕ ኣይክእልኒ ስለዚ ኣብ ሓዳርና ምስራሕ እቲ ቀዳማይ ረቋሒ እዩ ኣብ ምስራሕ ድማ ኩሉ ነገር ኣሎ ማለት እዩ ስለዚ እዚኣ ክብል ደሊ ነዞም መናእሰይ ናይ ብሓቂ እቲ ናትካ ቀጠልያ ዘሎ ጋርደን ጥራይ ዘይኮነ ክትርኢ ዘለካ ወይ ገብሪ ቤትካ ዘሎ ጋርደን ቀጠልያ ክኸውን ከሎስ ናተይ ከ እንተኮይኑ ሓርር ኣሎ ኢልካ እውን ምርኣይ እውን ፅቡቅ እዩ ምክንያቱ እንድሕር ሰሪሕካ እንድሕር ኮስኪስካዮ ዕንበባ ፅቡቅ ዕንበባ ክትርኢ ትኽእል ናይ ብሓቂ ፅቡቅ ጌርካ ኢኻ ገሊፅካዮ መቸም ሕብረተሰብና ቀደም ኣቢልካ እውን ደቂ ኣንስትዮ ኣብ ኣሜሪካ ኣብ ኤውሮጳ ዘለዋ በቃ ፀይበን እንዴን ትሕግውን ተዓድውን ንዕአን ዝድግፍ እዩ ዝበሃል እሞ ምናልባት እውን ከም ደቂ ኣንስትዮ ከም ጓል ኣንስተይቲ መጠን እቲ ርድኢት ናይ ማዕርነት ድዩ ወይ ከዓ ጀንደር ሩል ዝበሃል በቃ ሓዳርሲ መቸም እግዚኣብሔር ክፈጥረና ከለና ንሕና ኣለና እንጂ ተፈጥራዊ ዝኾነ ምናልባት ሲሒስና ንኸውን እብል ስለዚ ንደቂ ኣንስትዮና ኣብ ሓደረን ዕውት ንክንከውን እንታይ ኢና ክንገብር ዘለና ከም ብወገን ደቂ ኣንስትዮ ብርትዕት እያ ሰብኣይ ወዲ ተባዕታይ ኮንካን ጓል ኣንስተይቲ ከም ዝግበር ክብል ኣይ ብወገነይ ብርትዓኒ እያ ሓቂ ዘረባ ምክንያቱ ድማ ብፍላይ ኣብ ባህልና ሓቂ ንምዝራብ ካብ ጓል ኣንስተይቲ እያ ውፅዕቲ ብሰብኣይ መፅኡ እዝን ግበሪ ንሰብኣይ ከም ዝግበርዮ ገለመለ ኢለ ክዛረብ ወላ እኳ እቲ ሓቂ ኣብኡ ክሳይ እንተሎ ግን ቁሩብ ዲስኢምፓወሪንግ ኮይኑ ስምዓኒ ናብ ወገነይ ናብዚኣ ክዘልፅ ፈርሕ ብፍርሒ ኣብ ፍርሕናት ኮይነ ግን ክዛረቦ ዝደሊ ናይ ሚክነስ ትበሃል ቃል ኣላ ሚክነስ ብእንግሊዝ ኩላትና ከም ንፈልጣ strength in control ወይ ድማ ኣብ ምልክ ዝኣተወ ሓይሊ ማለት እዩ ድኻም ኣይኮነት ዊክነስ ኣይኮነት ሚክነስን ዊክነስን ይፈላለያ ሕጂ እታ ጓል ኣንስተይቲ ካብ ናይ ድኻም ቦታ ኮይና ንሓዳራ ክትፅብቐላ ይሕለፍ ትሓድጎ ነገር ብመንፅር እቲ ካብ ሚክነስ ካብ ናይ ኣብ ትሕቲ ቁፅጥር ዝኣተወ ብርታዕ ኮይና ንሓዳራ ትኸፍሎ ነገርን እፈላለዩ እታ ካብ ድኻም ካብ ኣነ እንታይ ያለኒ ኣነ ድኽምቲ ኣነ ዘይጠቅም ካብ ዝብል መንፈስ እትኸፍሎ ግዳይ ናይ ኣቢዩዝ ወይ ድማ ናይ ዓመፅ ክትከውን ቅልዕት እያ እታ ካብ ሚክነስ ወይ ድማ ካብ ብርታዕ ግን እተመልከ ብርታዕ ንሓዳራ ትህብ ጓል ኣንስተይቲ ግን ሓይሊ ከም ዘለዋ ወይ ድማ ኢምፓወርድ ምዃና ትፈልጥ ትገብሮ ድማ ፈትያ ተገዲዳ ፈሪሃ ወጉባዕቢዓ ገለ ዘይኮነሲ ፈትያ እያ ትገብሮ ፈትያ ክትገብሮ ከላ ድማ ፈትያ ዳይሬክት ክትገብረሉ ትኽእል እያ ማለት እዩ ስለዚ ኣነ እንታይ እየ ዝብል ደቂ ኣንስትዮ ነቲ ኣምላኽ ዝሃበክን መንነት ተራኽን ካብ ሰብ ከይተፀበኽን ንባዕልኽን ብኡ ክትመልኣ በቲ መንነት ክትመልኣ እቲ ትገብሮ ዘበለ ድማ ካብ ድኻም ዘይኮነሲ ካብ ሚክነስ ካብ ዊክነስ ዘይኮነስ ካብ ሚክነስ ተበገሰ ምክንያቱ ከም ዝበልናዮ ኣብ ሓዳርሲ ዋጋ يحلف الناقدف قالينو اب كل تيو سواء يكون سبيتسي نعيت عمل زي كونس نبصايت عمو نبل كان دي خاطر تنبر برينسيبل
كم تقبر كل خادم كاب دخام تبجيس كاب تقبره كابر تاع تبجيس كن تقبره أنت نرأسخن كتبرتع نرأس قابرتيعك مسكال تتصابع مخان اللوندي نرأس قابرتيعك نفقري دلو مخان كأل actually تون برتعت مننتن برتعت سقنا فقر خوا كبا خلا أزي مكور فقرين زبا مخنياتو كفلات ينزبو خمزي تجاردا بلاسمز قبر كستاي هاجك زبل ما أزالو كاب بدخان تهب ويدما خاب بمشقرار بمفر راح تهب مالتي سلازي أواقع عدا قايت تو أخونا نفتو التي تمننتكن حيلخن أواقع عدا قاخي تخنسي you still can run ناي فقر زلو حدار كتقبرات خلاف كبل فتو مالتي يعني لنا كبرات حوي كبرات عزبتنا كنت لمود لايف فيسبوك أو يوتيوب سلا زلنا كل حبرة سوناون كابزين لهم جت من تفتكن شرق وروا كمان ناي تليفون مسمرنا كنكفتنا صنحيلنا عبتنا كومن سيكشن فينجرنا لنا ريتا ويحبتون حال لكم دولنا يحهم كغد تاون نخبرها بحاونا كتحطويهم فوقن دك تبعتي أخي خمر تبعتي متن اسكا دكانستيوس وساعتين كان تكتب له أنا حاول أتي غان ستيت النتورك أتي feminine energies divine حيال نجار إذا بيهرب هذا نتصبو نجار على بجنا نجار جن تماسا أي نادي وسدد دي جلدي فينا ينفعون تصبو نجار كأجن قال إسكال لها نسون تتأكد ما تبغى ستيت كل جزء تناطها توهو بسي كل النجار يكونه امتحان تبغى ستيتس تحيال مخانا تفليتاتنا تاقول عاخمان هيوات زلو سب تفتر المخالاسي قال النجار يكونن كنزل كاي سلا دزنقعنا هنا نالبات تناحنا حيلي تناحنا تروبو ناس سلا زين فولتون زين لوليان سلا زلنا ينبر يا حبستي قوان ستيت كل جزء نحدارات برتع نحدارات تصدق عمو كابزيت مهار كان نابل بانا حدرونة ناشت حواتنا أنا زفليتن دست بالحدار كمرحا مالتي اسكا نتم دك تبعتي اخواتنا خير انتايم كقوبر زرلون حدارو مكيرو سسينك خير منتي عندك تبعتيو كم زغما يزولهم سويتكم كم زناتين تدعوا كوينة there is incredible potential of the constitution زقرم عينت ጥበብ ሜላ ብቕዓት እዩ ዘለዎ ደቂ ኣንስትዮ እሱ ክወፅእ ክትሪእዎ ከለኹም ናባኹም እዩ ናበይ ከይዱ ስለዚ ንደቂ ኣንስትዮ ፓወር ወይ ድማ ሓይሊ ወይ ድማ ምቁፅፃር ኣዲክቲቭ እዩ ወይ ድማ ከምዚ ናይ ወልፊ ክስታይ ኣሎ ብምቁፅፃር ቀሊል እዩ ምቁፅፃር ጌርካ ነቲ ገዛ ከተመሓድሮ ከምዚ ሪሞት ጌርካ ንቴሌቭዥን ምጥዋቅ ኮይኑ ክስማዓካ እዩ እቲ ስቶሪ ኣብቲ ቴሌቭዥን ዝትረኽ ዛንታ ግን ክትሰርሖ ይትኽእልኒ ካብ ሪሞት ስለ ዘለካ ሙቪታት ክትቂር ትኽእል ኢኻ ሪሞት ጌርካ ኣብቲ ነቲ ሙቪታት ናይ ምስራሕ ተራግን ኣይክህልወካን ስለዚ እቲ ንሰበይቱ ተቋፃፂረ ኣነ ከም ድላይ ሓዳር ክመርሕ ዝኽእል ኢሉ ዝሓስብ ሰብ ሪሞት ዝሓዘ ኣብቲ ሙቪ ግን ወላ ሓንቲ ተራ ዘይብሉ እዩ እቲ ሰበይተይ ክንዲ ኣምላኽ ዝሃባ ፀጋ በቲ ክትወፅኦ ዝግባእ መዳይ ንክትወፅእ ሓድጋይ ጥራይ ዘይኮነስ ሓብሒበ ናብኡ ክትዓብየ ክድግፋ እየ ዝብል ግን ናይ ሪሞት ጥራይ ዘይኮነ ክሳዩ ሓይሉ ሙቪ በቲ ቪድዮ እቲ ዝስራሕ ተዓዛቢ ኣበርካትነት ተራኽሎ ክእል I don't know ብስእላዊ መግለፂ ዝገልፆ ዘለኹ if it makes sense ስለዚ ዓይንት ሕሸካ ሪሞት ጌርካ ቪድዮ ሙቪታት ምቕያር ዶ ወይስ ኣብቲ ብቲቪ ዝሓልፍ ሙቪ ኣብኡ ተዋሳኢ ወይ ዳይሬክተር ወይ እውን ኣቐባሊ ክስታይ ኮንካ ክትካፈል እዚኣ መንጎ ኮንትሮልን ኣብ መንጎ ብፍቕሪ ንሰበይትኻ ምሕብሓብን ዘሎ ፍልሊ ይመስል ኣብ ኣንስትኹም ኣብ ገገሊኡ ብፍላይ ርኢኹሞ ዘይትፈልጡ ዓይነት ኣንግል ክትርእዩ እንተደኣ ኮንኩም እታ ሰበይትኹም
ናጽነት ክህልዋ ክእል ኣሎ ናጽነት ሓሳባ ናይ ምግላጽ ናጽነት ሓሳብካ ናይ ምንቃፍ ናጽነት ርእይቶ ናይ ምሃብ ክህልዋ ክእል ኣሎ እቲ ሓይላሲ ባዕት ክትመልሱላ ኣምላኽ ዝሃባ ሓይሊ ካብ ምሳኹም ትሕዝዎ ናብኣ እንተ ደኣ ኸይዱ ኣንት ካልእ ሲክረት ካ እንታይ ኣሎ መሲልኩም om ደቂ ተባዕትዮ ኢና ንዛረብ ዘለና ኣንስቲ ከይሰምዓና እተፈቕረት ሰበይቲ زيادة تمكر زيادة أب حدارات تطبق لذي إذن هيومن نيتشر قلت حتى أرى قراج الله هم زلمنا إن شاء الله طوق قبيلك قال اختركب طوق قبيلك قال اختكبر ترى أنا قبر الله نحنا قليلي تفريقن أيواجوني by the way remote كيركا موفي نايقول كل جزء مرأيك أيكهلني سبب لازم قناة remote مثل زي قناة موداتا غريتشت كمتي السون نابكال كمتي تا ريموت كا خمتا ناي قدما تسرح سلازيلا ناو ابيزون كمرح سلازخل سبيتها مفكر is there is no risk at it سبيتها مفكر مالت اتي نعا زدليا نعا زوغلح نعا زعبيها نعا زنصبارقه ወይ ድማ ብሪቕሪቕ ዘብላ ወይ ድማ ብሪቕሪቕ ኢና ሰንሲ ዘሃብትማ ነገር ንኽትገብርሲ ወላ ሓንቲ ሪስክ የብሉ ዚሮ ሪስክ ዘለዎ ክብል ፈቱ እሞ ሰበይተይ ከምኡ እንተዳኽስታይ ጌራ ሽዑ ሰብኣይ ዘይብሉ ገዛ ክኾን ዲኻ ደልን እንተልካኒ ካብ ፍቕሪ ንላዕሊ ሓይሊ የለን ኣብ ገዛ ካብ ፍቕሪ ንላዕሊ ክመርሕ ዝኽእል ሓይልስ እንታይ ኣለዎ بفقر انت لا تكبر كونكاس كون العلس there is no risk zero risk يزلو انا قوري مالت هيكون كون بقيقا غيترد نغن نابز نغر زن خنكيتسي يكالي مفكر نسبيت ناس ولا حنت اي كخسرناني كبل فتو ايوا حقي فقري كندخل لعاتو تقدسه أزياء سيفهم منالو كانتي مثلا مسبيتن ولادون زي ماخر تصنيحو يتعاس تبل نايب حقي منياتو كل تخاخات مستوى كل نجار سبع يكونن حراري جزتي كان دي شجرنا نسلسب الناس لن نبر سب كايبلني يعرفتي كم دينهم كايبلني محازتي كم زكايبلني انداغلنا جن تاجزاخا نستخات فلتا فقري نحرهبنا فقر زلو حدار كا فقر زخانه قلعه فقر ندار عايز عبي قلعه خاصبح نقول افت حدارو نالوات تشجر كوين زلو فقر خيتوهبنا نحر عبنا ندار انا صبح نقول ابتي نقبر حدارون نسينا خنا نصبار امه فقري ملسنا كل يعني ناي بحق صفو جيركا خا جليس كايو كبار حوي مچم بلمدي ببحلناون ابحب بتسبنا حدار ابتقارو جول جيزه بشماغله ويكا اينو بهايمانوت ابات نفسكون خل باستر كون خل شك كون خل كفتاحي بتصعرمو ابزي فتح خاحر حد جيز بلمدي سلا زكونه ما ياونو من سلا زي كونو بزح شجرات مز انتاي فللي انتايتي تربحانا موياويا مخال ويكا ناب كم زعلت كيكا لقات مكا شجرات نخد قطوبس انتاي ناخد نقبر زلنا فلايك أفسد زلنا أنا ما تبع عندنا خسر الأول نياتو شماغ الله تكبر كله متشم زخونه قلتها بلا ما يكون ربنا تم شماغ الله زخونون مريض قام يمزمسو أبان نفس خان حفيدون والله بتلمدي نسدرا خاز فلتنا عمت عبد أنح سلا زخونه كحق زكاة كان أبز زلنا يو سددت شماغ الله يبلنا فعلنا نقولوا نقولوا ስለዚህ ኣብዝስ እንታይ ኢና ክንገብር ዘለና ከም ሕብረተሰብ ያ ከምቲ ዝበልና ቀዲምና ኣብ ገለ ክልተ ባህልታት እንዲና ተቃቂርና ዘለና ትዛሕዝን ከዓ ክልቲኡ እውን ኣብቲ ታሕቲ ደረጃ ኢና እዩ ዘለና ብደረጃ ቀርብ ማለት እዩ ደረጃ ከም ዝበልክዮ ሽማግለታት ኩን ኣባት ነብሲ ወይ ፓስተር ወይ ገለ نحتير سفلتك كايمبر عميقو سفلتك مقا مساخا ديلي انتراكت تقبر
بمعلتاو درجة زي كونس أبسمون أور حانساب تريو سب قليغات خون توم شماغلتات نبلومونكم بوزحسي تمحبراوي زمدناتاتنا عمق أنا بتنايم بأوروبا فري ويز لنا حلفوت زي مالتي لازم أبتبهلاو قربات واحد لنا أبتن مويا وقربات دما كمت كلاتنا نفلتو سب مويا بعمقت كساق قبرنا زخلو قائل بلنا كمتنا أوروبا نخيدون كين بالمالتي جن كابت زلك عندي خاص سايت نغلتيو أكيد كأنا زفتوا أمر الله سودما مزانو أما خرت سبلا Eritrean Community Connections زدالنا كاريكلمون الله ناي مزانو سلت أنا مزانو أما خاري بعلمو يلا إذا شماغلتات قالون كم تندليم يلون قنتم شماغلتات سي قال مويا قال tools أعطيك توم أبتو community كبر كتوزخلو قال أعطيك قال tools أعطيك قال ناو تعطيك كاسي مزنا أما خارن نخد قبرص زدليو عينة ميلاتات انتايوم زبل نعصر شعات فيديوز على أب زدالنا مالتي تأمر كم تزول كوخيم كاب كلتي وي كاب تزل الناس انتاي نسر حجيتهم كان دخل فلتو كن فاليوم زي بلنا عبت مويا كم مويا وخزار كله عميق بزعباتي تريتمنت بلان قال ما اختصار بتقولي خاقن توم أورا أزيو ما قدستي عبت مويا زبهالو روحيتات ويدما كونسبت انتايو ethics ويدما سنة مقباري حالة خبت ethics confidentiality ويدما مستير محلاوي عادة سبب نقرأ كانت أبتخيط كان مستيبون تتكملون تداخلك حاليوت نعاها زي كونس نتي تقلقلو زلخا تحقلو زلخا مخانو ترقستن تدا زي فلي خايو قنقرأ كاقلو أنس كم زغين اندي دا حاويت داقل اندي خوين قلنا مالا بدعوا خان تدا تقلو لخا تميل كاخد سمع كم زقبا كان تدا ميلان تدا زي بالكاخوين أبزز قد حقزو أبزز أتخيل تتوايس كم ما بقى السخون كان تدا توصع لخاخوك إذا كم زي مزبولو عينة كوتاتهم فاونديشنال وي مسرة وين زبهالو أمرات انت دا تعاتيقو تسبسي مستناي حالي وتلبو قالا بزوح باللي جاتات اللو خابت بروفيشنال نعلت مزانا أما خاري سوغان تايو مزانا أما خاري بزي كوت راح ترخو تخليخ مالتي أبسمون شوعات تسعة ترخو تخليخ أقورو بيت كاقل لخون خلي بروفيشنال كونسلر قنا بحو أول حقل تلقيزي قال لما ليخاق ترخو هاي قوانقوا شقرالو قوانقوا ترايزي كونه قوانقوا مسبهلة تحازيلو سلازمات ترجمة غير كون نت كل تبهلاوي كونتكست نت بروفيشنال كنقرأ يتخلني حاجة ترجمة مثل زلوا بزح بالجاتات كله peer counselor مالتي مزنا ما خارج بحال نزيم نخسر حقن حدا جاك ويدمان حدا نجر حدا باب كفتر كخلالو حدا دلدل كسرح كخلالو نتي نامناي حزبنا زلو هابتي عاد حد كام تحللاي متحققاس قال زلو باهلي قال موياوي بقعات أعتقد كم جناي فوتش سولجرز اللو إن شاء الله نايم أجار حكيم عينته أجار تواجعي أبت موياتي نعو أساتي في كخ سايك كبر أولو زي أقع أخذ خيدنا تدخل مخنياته عادتهم موياوينا حيدتهم حجي موياوين يبزحون تلك خمان كندي عمتات كندي 10 عمتات يخوست أنا هبت تصقم إن حدا تصقمي دخامي انتايو أبسمون حموش شدشت ويشوعت تصاوعيت ركب صراحة لني قال نابراخ قبر لني من نابروخ سايقبر شدشت شوعت عسرت حدارات أب حدا سمون دما كتم ما حدا بيدخل لازم انتي تقول تنكي تبلو مالتي 8 ميتاويت نايلهم زرقهم سب حدارقن 8 ميتاويت بمزانو أما خارن تدعت شفينو اتهم هاي اند زخون وي دما كريتيكال زخون ابلع على زبط حقستات
شعورنا موياوان كخيل خيل عقمهم كأخونا اللو مالتي سلازي أما أكل توم سب مويا مزانو أما خرت أنت دا أسلتينا مو نعو سايقرنا أنت دا أقيمنا نتزول لو قاك كنسوهون خيلنا أمنا حدنا دما تبهلنا يمتحق غاز دما شبو غيرنا نرب حنا خنت كملون خيلنا تذيكونا أمون قلت بهل تتقاقيرنا زلنا خويا يسمعني يا ناي بحكي تصبق حسابي ونزي جميلكم زلهم مزناوي أمهاري كل ما كان سبب ما كرنجيب يعني حاطين حرم مزعتني ما حزين تمزعت الناس مقرع فعندي شجر كوينا زلا تاع ورع فلذي تي مستر ناي معك confidentiality السان الحب عتلتنا سان تردياتنا أنا ونصبح نكوس أعتنايت السب جمع كم زعتو كلها ناسي سامهاوس نحلفوين عشكرات حدارنا كل جزء تحجيسو زحلف لن قنصن دحرال لي أخ معبلن كبلن زخلمه كم سبلا زلخا عاكم حزاون دحر دا نسمع على ناسي تاقندي كمكر نحق زندلواتينا كم حبتسه تانا ميستير معك أبيع شكراتنا زلامو إذا خاب تمرت عينت كم هم زعما سلسو مايوان سالات تكنولوجي مزي زلو بزوم دخا بخال من قرتات كيف كان دحر دا أستمركوا وهذا الحدك على كوينو نربطها بالسدة زلو حبة سبنا كحجزن كتكمل نخيلمو بتعمي صبوا حسب أعتناتهم مجمرة تمهاري خوني كبرات عزبتنا حجون مزخاخري حتى وريتو نحرال لكم بالتليفوننا دول لنايهم تصنحنا ون حونا سامسونج دكتور سامسونج مسانا له بزعبا gender based violence عاد إنجليز ناي research قبل لومو بزعبو ون عطنا مودعتا مدبنا حصر عبيلو مجلس قبل نايو مسانا حبيبكم كتوسيو بتحتنا يحدد عبز الجوابات ناي شماغل ويكانا همانتاويانسي انتاي عجوابات يوم كنت قوم زلوهم هنياتو بغربا كرخو زخير كان دخل زلخا بزح كانسلينج يلن بفلاي كابقون قانا تمهر زخيل مالتيو سيخاتي شجرت حبرت سرنا كالي كانسلينج خيد زي كل كيدا خمي كيرا حسابي تقل زخيل وانا ونتو قانقا زخيل سبون كردوني كولونيم بحلي فولتوانيوم ناي بحقخا هنياتو نحنا زعبينا ننزل زلمتنا نزفلتنا يوم كان نقلتنا الوقت حنتو قال سيتي قيدانة صبح مسرح سبعي ملاي كل نقرتنا يقوان سيتو تقو برسي كم برايدنا مش علاقم تصبق نقرنا نوستو ايوخا مالسي مجمرع مقابيت ناي ولادة عدي يعني كم تفطرو خوينو بداية تفطرو مالتي نزي اختب لكونا من 4 تخالي زيقا كم حدا صراحتنيا يريقال له سبعايا كبل الخونات تحساسبا مالتي سلازي الزوم بلندي النخدم باستر بهايمانت النخدم سي أفرض من تخلوهم بخمي عينتهم كحجزهم زلوهم نزينا كرات شجر كقاتمهم كلها كندي تصوروا خمسة بلوزهم سي قرب سكنتهم عبيت سب هايمانت انتهي كم فرام تخيل بزح شجر سلازر زلوا مالتي بس عنكي يا طبقت حتى كلتا نجر كجبر كار عدا الساتهم معلوم بالسبب سلازر راحوا بوقت علي كينيوتا بتاع بيت مقدس ويدما بتاع بيت كريستيان زمهروا تلاما مدوا عينت أقلقلوت كينيو نايسب من قصقاس نايسب بحري نايسب ناي حدار كونتات بحريا وكونتات ناي لزب يهين مهين بال بفلا بتزنبرو زلو عادي إن شاء الله حجيت مليسنا نابناي كودوفلاسي وين نابناي قال عينت نابراي كنا كنبرنا أبي أوروبا نرويج أبقى ملاسي كم يوزلو تخونتات يلوم نرسم كم كحو أقد داس خوين سمعني دعوا كم تزبلنا بمتحف قدس لازم كم أبو أبنت كستاخ كبر متحف قدسي انتهي له حدا متحف قدسي نرسخا بتعناخت كتحلو يزنقرا كامبر كم يجير كاتا the healthiest ومقبي منيو سايبا كاني
ካብ ካልእ ኢኻ ትረኽቦ ማለት እዩ ከመይ ጌርካ ከም ትኽሽን ስለዚ ኣብ ሓደርኩም ንፉዕቱም ዶኣቱም ቆልዑ ኣይትሕመቑ ኣምላኽ ኣይፈትዎን እዚ ስቑልኩም ንሓድሕድኩም ተፃዊርኩም ኪሉ ስቑልኩም ስታይ ትግበሩ ስለ ዝበለካ ነቲ ዘሎ ሕቶታት ኣይፈትሓልካን እዩ ፈትሓልካ ማለት ኣይኮነን እዚ ሜላ ሓትት እንታይ እዩ ዘሎ ትሕቶ ኣበይ እዩ ትሽግር ካብ ምንታይ እዩ ዝበቁል እንታይ ተተገብረዩ ክፍታሕ ዝኽእል እንታይ ሜላ ወይ ድማ እንታይ ዓይነት ፕላን ክስታይ ክገብሩ ክመሃሩ ዕድም ምክንያቱ ኣብቲ ደገ ኮንካ በታ ናይታ ቀደም ትፈልጣ ዓይነት ኮንሰፕት ክትከይድ ዝከኣል ኣይመስለንን እሱ ተዘይተኻኢሉ ድማ ነቶም ዝተምሃሩ ኸላልዩ ኻ እዚ እቲ ናይ ሕልና ኣስፔክተይ እዝን እዩ እዚ ሓዳር እዚ ክልቲኹም ብሓባር ዝገበርኩም ጌርኩም ዋጋ ዝኸፈልኩም ከፊልኩም ክትሕልዎ ኣነ ከም ሕልና ንሕልናኹም እኹሕኩሕ ኣለኹ ከመይ ጌርኩም ከም ትገብርዎ ግን ክስቶ ኣሎ ናብኡ ኸይድኩም ክትመሃሩ ወይ ድማ ምስኡ ከራኽበኩም ምባል ከዓ ሓደ ብጣዕሚ ኣገዳሲ ክስታይ እዩ እቲ ፀገም ግን እንታይ ኣብቲ ቤተክርስትያን ወይ ኣብ ገለ ኮንካ ኣንፃርቲ ካልእ ክስታይ ትገብሩ እዚ ዘይጠቅም እዩ ናይ ዓለም እዩ ናይ ገለመለ ኢሎም ክስታይ ገብሮ ሽዑ ዲስኮኔክት ፍጠር እቶም መናእሰይ ናብኡ ምስ ከዱ ከምቲ ካብቲ ማሕበር ወይ ካብቲ ናይቲ ቤተክርስትያን ወይ እቲ መስጊድ ሪኳየርመንትስ ወድቁ ወይ ድማ ሰንፉ ከም ዘለዎ ክስታይ ስለ ዝገብሩ እሱ ሓደ ካብቲ ክስታይ ስለዚ ብክልተ ማእዝን ክገጥምዎ ክእሉ ወይ ንነብሶም ከንቅሑ ምስ ሰብ ስለነብሩ ስለ ዘለዉ ናይቲ ሰብ ዳይናሚክስ ክስታኽ ገብሮ ክፈልጥዎ ክሳብ ናብ ቤት ትምህርቲ ከይዶም ዲግሪ ድዮም ወላ ዝኾነ ዓይነት ትምህርቲ ክስታኽ ገብሩ ካብኡ ሓሊፎም እሱ ተዘይክኢሎም ከዓ ነቶም ክኢላታት ኣለልዮም ምስታ ማሕበር ድያ ምስታ መስጊድ ገለ ኮኦርዲኔሽን ወይ ምውሃድ ፈጢሮም ናብኡ ሪፈር ዝገብሩሉ መገዲ ክፈጥሩ ኣዝዩ ኣገዳሲ እብል የቀኒልና ክብረ ኣሓዊ ካብቲ ዝጋጠመካ ናይ ስራሕ ተሞክሮታት ኣብቲ ሽማግለ ወይ ከዓ ናይ ሃይማኖት በዓል ሞያ ከይዶም ክሰርሓሎም ኣይከኣልን ናባኻ ሰርሓለይ ኢሎም ድመፁ ሰባት ኣለዉ ዶ ካብ ተሞክሮካ ኣካፍለና ወኖ ነው እንክብል I don't know ካብ ኣብ ምንታይም ፈቲኖም ዝበዝሕ ግዜ ክትፈልጦ ክሳይ ገብር እንዲ ግን ኣለዉ ብዙሓት ከምቲ ዝበልኩ ብዙሕ ፃዊዒት እዩ ዘሎ እሱ ከዓ እቲ ዘሻቕለኒ ነገር ምሻሉ ካልእ ኩሉ ነገርካ ገዲፍካ ግዜኻ ንኩሉ ንዕኡ ጥራይ ሂብካ ከማንሲ ክውዳእ ዘይከኣል ዓይነት ጉዳይ እዩ ዘሻቕል ኮይኑ ይኮነን ምክንያቱ ኩላትና ኣብ ሓዳርናሲ ክንድቲ ዘደለና ነፀባብቕ ቆብ ደገ ኩላትና ኣለና ዘፈሓፍሐ ነገራት ግን እቲ ጠለብ እናበዝሐ ክኸይድ ከሎ እሞ ዓቕሚ ከዓ ውሑድ ክኸውን ከሎ ክትሪኦ ከለካ ክስታይ ይገብር እዩ ስለዚ ብዙሓት እዮም ብዙሓት ኢና ኩሉ ዝሓትት ግን ኣብ ኣሻቓሊ ርእስቲ ኣሎ ማለት ኣይኮነን እቶም ዘሻቕሉኒ እቶም ኣብ ኣቢዩዝ ወይ ድማ ኣብ በለፅ ወይ እውን ኣብ ምልኪ ኣብ ዓመፅ ሕጂ ከዓ ከምዚ ንሪኦ ዘለና ከዓ ካብ ዓመፅ ሓሊፉ ናብ ምቅትታል መቕታል እዩ ኣክቹዋሊ ክኸይድ ከሎ ክትሪኦ ከለካ እዚ መከላኸሊ ዱልዱል መከላኸሊ እቲ ዘይተሃኒፅዎሲ ተኣንፈቱስ ኣዝዩ ዘሻቕል ትራጀክተሪ ወይ ድማ ኣንፈት ይሕዝ ከም ዘሎ ክስታይ ገብረካ ብዙሓት እዮም ኣዝዮም ብዙሓት እዮም ዝንእዶም ከዓ ብጣዕሚ እየ ዝንእዶም ከምኡ ክስታይ ብምግባሩ ስለዚ ሕብረተሰብና ስዳርጋ እላማመዶ ኣሎ ማለት እዩ እዚ በዓል ሞያ ወይ ከዓ ዘመናዊ ምኽሪ ይጥቀምሉ ኣለዉ ኢልካ ዶ ተኣምን
حجيتا تصقم تازبرت تصقم تاع سلامايت كم زول كنت زمناوي مخري مولو باكيج نايت زمناوي مخري ببروفيشنال عين خري أخلق مالتي هبو مالو قيلة أيامني بس أبز بزح مغنياتو على ديستانس علو راح أقوله بمنزق قبل كاليجن لعلو كله كوميتمنت له محنتي صندسي بوحدنا 10 تخلت سيشنز وين 10 تخلت سون بتخطاتالي أو حدا جميل كان أبقى خطب حق خليخ رمزي 911 يتي زبزح أقل قلوتي تولكو يقانا نكون سوغاتاي حاوتو العالمو بزياد قاتل الله لما لقلت لك سباوت بزح قاليو السايت قبرو قاليو خا فريسو صنع قال مالي سلازي تي لكعت زمناوي ويدمات ناي بحكي نتا حدار عمنا نوح كان تخيلي تولو سريت كا هانيت كا سايت قبر بوحدو شمون تسومون بتخطاتالي كتراقب أنا بوغني بس بروفيشنال اكسايز قبرو مالتي انت زي كاب حدقا كستاين ماتيو ساتو فوغن برقت كاب عقل صبت كون غل كاب قال خون قال مدوالهم تشيك محتاتهم زنا اديغن نتو بمولو ايشو نتو بمولو تقداينا يتحدارسي فتحو يزبل كستاي بلاي امز بانديت كستخقبرو لخون نمبر نتي تتعنا نايت حدار كمت إذن I have to be honest to professional كأساك قبرو كنوع كخوانا لني حدا تخطات علي زخونة مكتتال ذدليو ساينا زيوم كأب حيدة سدرابيتاتي قوم غيرم مستي واحد نايتي زي مالتي سازي أعب زمويا نزلو أحواتنا إسرائيل حبشة أنت يكتب لهم تدلي نعتو وحدي علنا نحب أنا نويح صومنات نويح درجة عوارح بلو دوسد نحب كينو كنبزح يزلنا كنوصل علنا مويا وينمو أنت لوبا ويكا مخري كتقربوا لهم تدلي إذا كانت أمسي أنس متحب بعرض مسلوع يلا كم تقدم مزقلتكو بزحات على ناخذ لايك إني بزح عود زي تجاجي خوان قليلين بتناتي جبركو دهسس بزحات يلا حجي نتي كلها تناون تأكيد ناون نتزلنا نايت نتقلب كم الأوقات درجين خلينا حجي تاي قبل مراتكو structure هذا بيراميد تزقومه تي ببت الجوابو حدا قرص زلو عينت ناي متحققات ابقى ناي حكمنا ناي منتال هيلز ناي قال ناي منتال هيلز زي كون رست انت داري ناي سلاماي نابنت كبد خطقرصي وي كبد يقرص مش مجمرا كبد يتقريص قبل صقمي بلين ايكون كبد يتقريص قبل شعو دويل كان حكيم وين نرس كتزارت خليخ شعو نرس سايمس قارت كاسك بانادول قالوسد قالت ولا كاب دحريو تزيت عيخان أو حكيم تخيل أو حكيم كتكا نايقدن هوسبيتال أدميت أي تخونيقا فوس مسابقة شعو الله وخصاي مثلا تغير كان أبمت واحد يتخيل يكون أبتو هوسبيتال يكون كان immediately واو الكاسات شعو نامت واحد مسبت أحكام كاسيل كاخات ورد شعو حكايم الله بزكاتات لخا شعونا بجزامة يمزر يخا يلا إذا ناي حدار ناي سنا أمره وخناتات جن حيس كافة تصنع كسبتي متوحت درجة زبلنا ناي كسي تي يشوف كسب كتوكوس دل حيس كافة تصنع شعور كتوكوس كان دليل ما قويها بقى تفولي كتب الكسي طيب مالتي إسا فنقلينا تا خناتات بدرجة متوحت نبلامو أو مثبت تحت مس حاوي دما تمليس كان دقنا نبتي نبغى خاي خطقي أمانغو مسهل الليل تمسهل زي مهلاو نتي إيشو نتي خناتات مليسو يحلال خلو حجي توم سمويا
ندخل حتوتات كات خنفت حينا زبل ولا حد حلم كات زي بالله حدا قرص جن عم مسأل نتحاور نخلينا يلحس أبنت كم زول كوزنا peer counselors ويدما مزان أما خرت مويا كان هبتمون خلينا بنيش شيء درجة حدا سفي حسلت أنا غيركا نتي تجهاتن كنعتن زلوا ببهلخا بتقانقخا معبيلنا وحدد صلات كبصح خلخل السو اب ستراكشر عبخ سايكل بينغا حدا غورو زغل كن ازي حيدتي سلازي نحد حدنا تحبابيرنا شعوت كريتيكال زغونه ناي قدن immediate attention ويد ما بونو اغالو وزحت زغونه كت اليو accessible او تخلو كاخليمو انا بمتحبار حدا سئل بمسأل انت زجمر بهالاي حقي كبرات عزبتنا بزحات يوم يغنيلنا يبقالو كبقى حاونا نكورس نبدأ مهتن بس كبرو غلصلو أقداس زخانا عرستي أي بحكي حدار سي كلتي خاطر يكون كانوا نتمرعوا كنتي بحنا ندنسي بيت سباوي زخانة حدار كله فلوس take her انت اوقال انت وسيد كاس سدراون مسدان دي زبحال لك حقهم مالت نتود انت وسيد افتتافان ستيتون نبو نرديان أبسخة نحنا كانوا أبسدت سلازلو بعنا تلالينا تفالتنا هنا اتهم عدنا قديفنا يبزلنا ولدنا صلوا بزحادار اللوم دارت هاون تاون صلوا اللوم الكادو تأمن انتايك كنقبر علنا نتحدى هذه زي كابتي تسمع مالتيو نحنا زي مسأنالكا نحنا زي مسأنالكي زي ود خبابيخي اندابلكا طالقا ياتو جنا انه مساخا زي اللوسي طالقا ياتومو اب حدار فللي يالو ولا عك محزا اول ومنالبات من زمد فول افت حدار طالقا ياتو ስለዚህ ከም ሕብረተሰብ ሲ እንታይ ና ክንገብር ዘለና እዚ ሲ ኣገዳሲ እዩ ብፍላይ ከዓ ኣብዚ ምዕቡል ዘመን እንዳነበርና እሞ ካብ ካልእ ዓሌትን ባህልን እንዳነበርና ካልእ ነገር እንዳረኣና ሲ እዚ ኸ እንታይ ክገብሩ ዘለዎም እቶም ወለዲ እዚኣ ብርትዕት እያ ምክንያቱ ናብ multi generations ናብቲ ናይ ኣቦታት ወለዶታት ስለትኸይት ክብኡ መጠን ድማ እቲ ባህሊን ትፅልዋን ክስታይ ስለ ዝገብረካ ሕጂ ትፅልዋ እዩ ክንዲ እንታይ ፅልዋ ኣለዎ ማለት እዩ ናይቲ ስድራ ቤትካ ሓሳብ ወይ ድማ ፅልዋ ኣብቲ ሓዳርካ ክንዲ ምንታይ እዩ ዘንድደካ ወይ ድማ ዝበልዓካ ብክንዱ መጠን ኣበርክትኡ ክህልዎ ማለት እዩ እቲ ፅልዋ ግን ዲስታንስ ወይ ድማ ርሕቀት ዘሎ ትፅልዋ ውሕድ ዝበዝሕ ግዜ ክትሪኦ ከለካ ማለት እዩ መዓስያታት ፀገም ክትመፅእ ትኽእል ምስ መፁ ወይ ክመፁ ከለዉ ካብ ዓዲ ክበፅሑካ ገለ ገገዛኻ ይኮንካን ሽዑ ብሓደ ገዛ ኢኻ ትእከብ ማለት እዩ ሽዑ እቲ ካልቸራል ክላሽ መፅእ እቲ ምግርጫው ናይ ባህልታት ብርዮ ትሪኦ ማለት እዩ ኣብ ልዕሊኡ እዚ ዝበልክዮ ረቑሒታት መፅእ ሽዑ ሓድሽ ዝኾነ እምባጓሮ ክትከል ይከኣል እዩ ስለዚ እቲ ፅልዋ ንምንታይ እዩ ክትፈልጦ ኣቐዲምካ ሰንስ ክትገብሮ ሓንቲ ካብቲ ኣብ ሓዳር ከም ዝበልኩ ኣብ ናይ ሓዳር ዕዉታት ዝብሎም ኣብቲ መፅናዕቲ እቲ ሳይኮሎጂካል ማፕ ኢልና ኣለና እንዲና ካርታ ስነ ኣእምራዊ ካርታ ክሳብ ክንደይ እዮም ፅልዋ ናይ ኢንሎስ ወይ ድማ ናይ ስድራ ቤት ኣብ ሂወታ ክንደይ እዩ ኣቦኣ ጥራይ እንድሕር ዓብይዋ ኮይኑ ኣብ ኣቦኣ ክህልዋ ዝኽእል ፍቕሪ ክንክሕዶ ይብልና እንሻሎ ኣብኡ ክትከራኸረሉ ዘለካ ርእስቲ ነገር ኣይኮነን ምክንያቱ እታ ክትሓልየላ ትደሊ ዘለካ ሰበይትካ እያ ክስታይ ትገብሮ ዘላ ስለዚ ሃው ኢምፖርታንት ኢዝ
بقلبتوها أدت رايز عبيهم مسديهم زلون كستاي إذن كل قراريس كاست متأني ويكستاي دي كونس كم يجير كيابت بهالي أبتي حدار كاس كم ما قرت تتومبر كم حدا متأيقتي كي راها ساب كندا يتسلوا خستاي كلوا كازغل أو وقت اللازم تخيل زي شعن قال زي اللازم زنارك أبي أتح خخت اللازم زي حلا مندي كم تي أكل نايت خستايس جن ساب كندا يتسلوا ترو تزعبي يتسلوا خلو أدعد يخزار ولا زغلا بسدة مش مثلا جن ولا الدنا مش ماتو جزء مناتهم ما يكونوا كستايس جبرو أبتاع جزايم ذاتو بونون يكونوا مناتهم زغلو أبتاع جزايم تقولوا تعمقوا تشعون تترانسبورت مقر يكاري خلص دايناميكس نايت خستاي لذي أب ممتع أقدم كام توم تايم توم كبأسو زخلو أرستا أقدم كخت اللازم بلهم يدالو كاي لحس بفلا بسدت نزارب سلزلنا مبر بمعدخون كاكوا ولا كوا زيا يقول كم زنيا يقول عدنا نيا قال ملا زول ريتو تهلو فتيخات أتوصل زلخا بزح كستاي قبر كاني بزح زاد دمع كوين أيسمع عنني تجاجي أخوان نخلي دكتور سامسون مثلا نحر لها ترجع مدلنا لا عتناس بسمنا نفتي زقصل دلو تاريخ زلخا حدث سنة فلت وصل زلو مثلا حاضر كتاب رحلنا نا فيديو بكا يا كبرى أب نخلو كفر غير وايو شايفين وايو منالباش قرار سامسونج حاول سمعنا الله خيجي أول حجي تصبق سمع له أول قدما بيلس ل نتعذبتنا إلا الفخان يقريتها حتى تدلي نبتي مدمنا قم مئتونا نتعذبتنا شمكان سرحكان فنش دي احتراب بالكال لالي نامو نبت حتتنا من خنات يعني لي سامسونج دبال كم زربالكيو سرحي عب هذا أنجلا راسكيني يونيفرسيتي زبال أب عاد إنجليز كم بزح جيزة كم ريسيرش فلوي بتصنعات ساعتي سرحي حفشة ممركنا بلون خلينا مالتي يعني لا سامسونج حاولنا نفتك تزارو حسب كان أو كم تزبل كوخي تزارو بزح زتعرف أنا جر يلن كبر أب نقوله كفر جير واي عنتوي كبر أب حنت أقداسيت نتبي على إلينيرو هذا تعاي كتعب اللي ليخا سرح يدلي كاني في روح تعبقن سرح يدلي كايلو يجي ነገር ዝመጽእ ኣብቲ ሓዳር ወይ ኣብቲ ስድራ ቤት ዘይምርድዳእ ምስ ዝፈጠረ እዚ ዘይምርድዳእ ምስ ተፈጥረ ይኸዓኒ ኣብቲ ዓመፅ ወይ ቫይለንስ ንብሎ ነገር ዝኸይድ ማለት እዩ እጂ እቲ ዓመፅ ዝተፈላለዩ ዓመፅ ኣሎ ኣካል ዓመፅ እውን ኣሎ እጂ እታ ስድራ ቤት ሓደ ተረዳዲኣ ናይ ሓባር መንበሪ ወይ ናይ ሓባር ዝኾነ ብዙሕ ግዜ ዝተሃሳይ ትኸውን ታጓል ኣንስተይቲ እያ ደቂ ተባዕትዮ ይህሰዩን ማለት ኣይኮኑን ብዙሓት ደቂ ተባዕትዮ ዝህሰዩ ኣለዉ ግን እቲ ብዙሕ ግዜ ተግዳይ ታጓል ኣንስተይቲ እያ ማለት እዩ ታጓል ኣንስተይቲ ከዓ ብዝተፈላለየ ምክንያታት ግዳይ ናይዚ ዓመፅ ትኸውን ማለት እዩ Samsung ድምፅኻ ይቆራረፃና ኣሎ እስከ እጅ ሓሽ ሰምዕኒ ኣለኺ ያ ተስማዓለ ኦኬ
ሕጂ እንታይ ዝብል ነይረ እቲ ኣብቲ ስድራ ቤት ምርድዳእ እንተዘይ መፅኡ ኣብ ግርጭት ኣብ ዓመፅ ዝመፅእ ኣብቲ ዓመፅ ከዓኒ ክልቲኣቶም ወዲ ወይ እታ ጓል ኣንስተይቲ እውን ተጎዳእቲ እዮም ብዙሕ ግዜ እቲ ጉድኣት ግን ኣብታ ጓል ኣንስተይቲ ዝወርድ እታ ብዙሕ ግዜ ንዓመፅ ዝተቃልዐት ብተፈላለየ ምክንያት እታ ጓል ኣንስተይቲ እያ ማለት እዩ ኣብ ገዛ ስለትውዕል ብዙሕ ግዜ ምስ ቀለውዕ እንድሕር ኣለዎ ናይ ምስራሕ ዕድላት ስለዘየሎ ብዙሕ ግዜ እታ ጓል ኣንስተይቲ እውን ብድሕሪት እያ ትመፅእ መብዛሕትኡ ግዜ ማለት እዩ ብተፈላለየ ምክንያት ወይ ብሓዳር የምፅወን ወይ ብካልእ ኣጋጣሚታት ካልእ እውን ደቂ ተባዕትዮ እቲ ባህላዊ ፀቕጢ እውን ቁርብ ኣለና ሱታት ሕጂ እዚ ኩሉ ምክንያታት ኣምፂኻ እታ ጉዳይ ከምዚ ዝበልክዋ እታ ጓል ኣንስተይቲ እያ እትኸውን ነዚ ከዓ ክንርድኦ ንፍትና ኣለና ምክንያቱ ከምዚ ክብሪ ኣብ ክብሎ ፀንሐ ክሳብ ኣብ ምቕታል በፂሑ ብዙሓት ደቂ ኣንስትዮ በዚ ምክንያት እዚ ከሲርና ኣለና እቶም ደቂ ተባዕትዮ እውን ወይ ኣብ ነብሶም ኣጥፊኦም ኣለዉ ወይ ከዓኒ ኣብ እስር ቤት ኣትዮም ኣለዉ ማለት እዩ ሕጂ ምስ ሸዊት ኣጋጣሚ የላን ሕጂ ሓደ መፅናዕቲ ንገብር ኣለና ስለምንታይ ደቂ ኣንስትዮ ዝያዳ ተጎዳእቲ ዝኾና ዝብል ሓሳብ ኣምፂና ኣለና ማለት እዩ ኣብዚ ዓዲ እንግሊዝ ከዓ ብፍላይ ንደቂ ኣንስትዮ ሓደ ሓደ ሕቶታት እንዳሓተትና ክንርድኦ ንፍትና ኣለና ምናልባሽ ጉድሳት እንድሕር ኣለዋ ኣብ ዓዲ እንግሊዝ ዝነብራ ክሕግዛና ዝደልያ ብዙሕ ሓበሬታ ክባና ዝደልያ እውን ተዝረክባና ደስ ምበለኒ ነይሩ ግዜናትክን ናይ ክብሪ ኣብን ከይወስድ ኣብ ዝኣኽለኒ መስለኒ ኣለና ዶክተር ሳምሶን መጀመርያ እቲ መፅናዕቲ ትገብርዎ ዘለኹም እቲ ዘብትና ክፈልጥዎን ክርድእዎን ስለ ዘለዎ እንታይ እዩ እቲ መፅናዕቲ ብዛዕባ ምንታይ እዩ ኣገዳስነት ኮ ማዕረ ክንደይ እዩ ኣቢልካ እውን እቲ ናይ ደቂ ኣንስትዮ ተመክሮኦን ንከካፍላ እንድሕር ወሲነን ክመፃ ማዕረ ክንደይ እዩ እቲ ናተን ዝዛረብኦን ዝብሎን ኣሽማትን ይዕቀበለን ድዩ ነዚአን ከም ሕፅር ኣቢልካ እንድሕር ገሊፅካዮ ተዓዝብና ምስጢር ወይ ከዓ ትሕምነት ናይቲ መፅናዕቲ እቲ መፅናዕቲ ከምዚ ዝበልኩኺ ካብዚ ብዙሕ ግዜ ንሪኦ ዘለና ዓመፅ ፍትሕ ከምኡ እውን ካልእ ዘየድልዩ ነገራት ብፍላይ ኣብ ደቂ ኣንስትዮ ኣብ ደቂ ተባዕትዮ እውን ኣሎ ግን ከምቲ ዝበልክዎ ብብዝሒ ደቂ ኣንስትዮ ስለዝኾነ ካብኡ እዩ ዝብገስ ማለት እዩ እታ ፋሚሊ ትብተን ስለ ዘላ ስለምንታይ እያ እታ ፋሚሊ ትብተን ዘላ ስለምንታይ እዩ ከዓ ዓመፅ ዝመፅእ ዘሎ ንዝብል እዩ ማለት እዩ ሓደ ካብቲ ኩሉ ግዜ እንብሎ ስለምንታይ እያ ሓንቲ ጓል ኣንስተይቲ ትዕመፅ ኢልካ ኣይሕተትን እዩ ምክንያቱ ቁኑዕ ዝኾነ ሕቶ ኣይኮነን ዓመፅ ንክትገብርስ ዝኮነ ሓደ ምክንያት የለን እዩ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ንክትሃርማ ክትቀትላ ካልእ ዓይነት ዓመፅ ንክተውርደላ በዚ ምክንያት እዚ ተደፊአ ክትብል ኣይትኽእልኒ ኢኻ ንዓመፅ ወላ ሓደ ነገር ምክንያት የብሉን ግን ከምዚ ዝበልክዎ ስለምንታይ ደኣ የንስን ብብዝሒ ትቁፅሪ ስለምንታይ እዩ ኣብ ደቂ ኣንስትዮ ዛዝዩ ዝብል ትቐንድናትና ነገር ስለምንታይ ደቂ ኣንስትዮ ብብዝሒ ግዳያት ናይ ዓመፅ ዝኾና ዘለዋ ካልኣይ ከዓኒ ኣብ ስደት ስለ ዘለና ኣብ ስደት ስለነተኩሮ ዘለና መፅናዕቲ እውን እቲ ስደት ከንታይ ተራይ ድፃወት ደሎ ናብዚ ዓመፅ እዚ ዝብል እውን ካልኣይ ሓሳብ ኣምፂናዮ ዘለናዮ ማለት እዩ ምናልባሽ ኣብ ስደት እቲ ቁጠባዊ ከምኡ እውን ማሕበራዊ ዝኾነ ናፅነት ወይ ሓገዝ ኣለዎን ደቂ ኣንስትዮ ብመንፅሩ ብዓድና ተሪኢኻዮ ከዓ እቲ ስድራ ቤታዊ ዝኾነ ከለላ ኣለዎን ስለዚ በቲ ገለ ጥቕሚ ክትረክብ ትኽእል ኢኻ በቲ ገለ እውን ጉድኣት ክትረክብ ትኽእል ኢኻ ወይ ዝጎድለካ ነገር ክትረክብ ትኽእል ኢኻ ሕጂ እቲ ተራ ስደት እንታይ እዩ ብፍላይ ኣብዚ ናይ ዓመፅ ኩነታት ተራ ስደት እንታይ እዩ ዝብል እውን ክንርድኦ ንፍትና ኣለና ምክንያቱ ኣብ ገለ ነገራት ሓንቲ ወይ ክብሪ ኣብ ኣልዒልዎ ነይሩ እቲ ምትእትታው ናይ ስድራ ቤት ምትእትታው ናይ ሕብረተሰብ ወይ ተራ እውን ኣሎ እዚ ተራ ብገለገሊኡ እውን ከምዚ ጎዳኢ እዩ ምክንያቱ ቀፃሊ ትዕመፅ ጓል ኣንስተይቲ ቀፃሊ ሕማቕ ነገር ዝመፅዓ እንድሕር ኮይኑ ተፀመሚ ናይ ዝብል ገለገለ ነገር ኣሎ ኦፍኮርስ ምፅማም ፅቡቅ እዩ ሓዳርካ ምጥርናፍ ፅቡቅ እዩ ብተኻእለ መጠን ተፋቂርካ ምንባር ፅቡቅ እዩ ግን እቲ ደረጃ እንዳቀፀለ ዝኸይድ እንድሕር ኮይኑ እንዳወሰኸ ዝኸይድ እንድሕር ኮይኑ እሞ ከዓ ለውጢ ዘይብሉ እንድሕር ኮይኑ መጨረሽታ ኣብ ካልእ ሓደጋውን ክበፅሕ ይኽእል እዩ ማለት እዩ ሕጂ እዚታት ነገር ክንርዳእ ኢና ንፍትን ዘለና ሳልሳይ ፖይንት ሳልሳይ ነጥቢ ከዓ እንታይ እዩ ከትሳዕቤኑ ናይ ዓመፅ ሳዕቤንስ እንታይ እዩ ብዓብኡ ሞት ንሪኢ ኣለና ማለት እዩ ናይ ሞት ሳዕቤን ኣሎ ናይ ስድራ ቤታት ምብትታን ኣሎ ናይ
ተባዕትዮም ተኮይኖም ናብ እስር ቤት ናይ ምብላይ ኣሎ ምናልባሽ ነፍስኻ መቕታል እውን ክረአይ ይከኣል እዩ እቲ ካልእ ነገር እውን እቲ ቆልዓ ከንታይ ዝርኢ ዘሎ ቆልዓ እንድሕር ኣሎ ሓደ ብደይ ኣቦን ብዘይ ኣደን ብዘይ ጥርናፈ ናይ ስድራ ቤት ማለት እዩ ዝዓቢ ቆልዓ እንታይ ዓይነት ሂወት ንመጻኢ ንኸልዎ ካልኣይ እውን እንድሕር ኣብ ገዛ ዓመፅ ርቕ ኮይኑ ኣቡኡ ነዲኡ ካሃርማ ወይ ኣዲኡ ዘየድሊ ነገራት ክትዛረብ ዝርኢ እንድሕር ኮይኑ ጽባሕ ከደግሞ ድዩ ዝቆልዓ ዝብል እውን እቲ ሳዕቤን ከዓ ትሳልሳዩ ማለት እዩ ሕጂ ብመጨረሽታ እንታይ እዩ ዕላምኡ እንድሕር ኢልከኒ ሓደ ነቲ ዘሎ ዓመፅ ብተኻእለ መጠን ብናይ መገዲ ክነግብሎ ንኽእል እዩ ምክንያቱ እቲ ቀንዲ ጠንቅታት ወይ እቲ ብብዝሒ ዘርእየሉ ምክንያታት እንድሕር ፈሊጥናዮ እሱ ክንዓልዮ እንድሕር ፈቲና ክጎድል ይኽእል እዩ ዝብል ርድኢት ኣሎ ምናልባሽ ምስ ፈለጥናዮ እውን እንታይ ዓይነት ሓገዝ እንታይ ዓይነት ኢንተርቬንሽን ክንገብር ንኽእል እውን ክንርኢ ንኽእል ኢና ምናልባሽ ተንድሳተፋኸ መንን ኣብዚ እንታይ ውሕስነት ኣለዎን ንዝብል ሓደ ዝመፅናዕቲ ትብልና ካብ ባዶ ተላዒልና ይኮና ንገብረልና ሓደ ክፋል ናይ ዓቢ ዩኒቨርሲቲ መፅናዕቲ እዩ ስለዚ ናቱ ዝኾነ ናይ አንቶይ ስነ ምግባር ኤቲክስ ዝብል ክብረ ኣባል ዕሊ ነይሩ እቲ ናይ ስነ ምግባር ዝሓለወ እዩ ማለት እዩ ንኣብነት ሰላም እንድሕር ተሳቲፍኪ እንድሕር ንኣብነት ኢንተርቪው ጌርኪ ኣውቶማቲካሊ ታ ሰላም ሽምክናትኪ ተቆሪፃ ሳዕድያ ዲና ክንብለኪ ኣብርሀ ዲና ክንብለኪ ገለ ወላ ሓደ እቲ ሪከርድ ከዓነ ትራንስክራይብ ኢና ንገብሮ ትራንስክራይብ ምስ ገበርናዮ ከዓ ኣውቶማቲካሊ ደሊት ኢና ንገብሮ እንድምሰይና ካልኣይ እቲ ክሳተፍ ዝደሊ ሰብ ኣብ ዝኾነ ግዜ ናይ ኖ ምባል መሰል ኣለዎ ብዛዕባ ምንታይ ይሳተፍ ከም ዘሎ እቲ ዝህቦ ሓበሬታ ኸ ንምንታይ ክነውዕሎ ምዃንና ፀቢቕና መጀመርያ ቅድሚ ምስታፉ ይነግረና ሽዑ እንድሕር ዓጊቡ ጥራሕ ክሳተፍ ዝኽእል ወይ እንድሕር ዓጊባ ጥራሕ ክሳተፍ ትኽእል ተዘይኮይኑ ኣነ ኣይደሊን ናይ ምባል መሰል ኣሎ ማለት እዩ ብጣዕሚ ፅቡቅ ናይ ብሓቂ ኣገዳስን ኣድላይን ዝኾነ ሪሰርች ትገብሩ ዘለኹም ክቡራት ተዓዘብትና ነዚ ዶክተር ሳምሶን ጀሚሮሞ ዘሎ መፅናዕቲ ምእንቲ ክስስን ምእንቲ ኩሉ ሰብ በፂሑ ከዓ እቲ ጠንቁን መፍትሒታቶምን ምእንቲ ክንፈልጥን ነዚ ዘይተደለየ ዘይተለምደ ነገራት ዝፍፅሙ ዘለዉ ኣሕዋትና እውን እተን ደቂ ኣንስትዮና እንታይ ምዃኑ ጠንቂ እንድሕር ኣለልየን ሂወታን ጥራይ ደይኮና ከድሕና ሂወት ኣሕዋትን ሂወት መፃምድተን ሂወት ደቀን ሂወት ሕብረተሰበን ከድሕና ስለ ዝኽእላ ብዓብኡ ከዓ እቶም ኣወዳትና ማለት እዩ ካብ ዘይተደለየ ነገራት ዝኣትዉ ዘለዉ ጠንቁ እንድሕር ኣለና ኢና መፍትሑ ንፈልጥ እሞ ሓባኣይ ቁስሉ ሓባኣ ፈውሱ ካይንኸውን ኩላህና ኣነ ብነፍሰይ በቲ ዝፈልጦን ዝርድኦን ጠንቂ እዚ ኢለ ተመክሮይ ንክካፍል ቅርብቲ እየ ደስ ዝብለኒ ከምኡ እውን ካልኦት ኣሕዋተይ ከምኡ ዓይነት ተመክሮ እንድሕር ሕሊፍክን ኮንክን ወይ ንሰማዕኽኖ ትፈልጦኦ ወይ ከዓ በቲ ብሓፈሻ ንሪኦ ዘለና ጠንቂ ኣብ ኣሕዋትና ዝወርድ ዘሎ መቕተልትን ማህሰይትን ጎንፅን እንድሕር ደኣ ተዛሪብናሉ ኢና ክንፈትሖ ንኽእል ከምዚ ዶክተር ሳምሶን ክብሎ ዝፀንሐ እውን ኩሉ ዕቃበታት ማእኪሉ ዝኸይድ ሕጊ ዘለዎ መፅናዕቲ ስለ ዝኾነ እውን ርእስና ክደንንን የብልናን ክንፈርሕ የብልናን ስለዚ ኣብቲ ናይ ናህና ድሕረ ገጽ ሼር ገይረ ኣለኹ ናይ ዶክተር ሳምሶን ቴሌፎን እውን ኣሎ ኣብኡ በዚ ቴሌፎን ናይ ዶክተር ሳምሶን ክድውላ ትኽእላ ኢኹን ክትኽእሉ ኢኹም ከምኡ እውን ከምቲ ልሙድ ናብ ናይ ማህፀን ቴሌፎን ወይ ከዓ እውን ብፕራይቬት መሴጅ እንድሕር ሰጂድኩምልና ናብ ዶክተር ሳምሶን ክነሕልፈኩም ንኽእል ኢና ክብራ ብሓወይ እንድሕር ኣለኻ ኮንካ ቅድሚ መደብ ምዕፃውና ክልቲኹም ኣብዚ ሕብረተሰብና كتبوا التدلي بفلاي كا عبدي حدا بسي تغندي تنكي نايز كله زخون زلو تنكي حدرنا كاي فلتنايو كاي تردعنايو كاي تدلانا لو سلنا عتو زلنا عينامو بزح كنزاربو لو نخلينا مجم أكد سالي كبرا بحونا تمزقنا تملسنا تخون كمون دكتور سامسون مزنعتخا مزازم كوصيتناتو كتكافلناون عدم حجنا أربال كامالتي سلزي كنا يزخلو تي زي مرجع زي مفلات عب حدار ترايون زي كنا عب حبرة سبنا عب محزنات عرك محازاون نايلومي محزنات نايلومي كان زي اندادر ناينا بكا سلزي تي لو ابتراكشن بكا تصبق مزرار كمان سيدارقا قريفنا يلنا مو نام نبور كنملس كنطعي كنحوسي
انتاينا خنكبر دلنا سكلو با اسك كنا معصاونا انا باكم كبلو دكتور سامسون كجمبر تخيليها ሓደ ካብቲ ሽግር ኮይኑ ብስማዓና ኣነ ብዙሕ ግዜ ኸዓኒ ብተፈላለየ ኣጋጣሚታት ወላ መፅናዕቲ ንረኽቦ ነገር ናይ ምዛብ ወይ ኮሚኒኬት ንምግባር ክእለትና ብጣዕሚ ትሑዩ ዝብል ኣሎ ስምዒታውያንና ኩሉ ግዜ ብስምዒት ኢና ንኸይድ እምበር ተዘራሪብና ነቲ ሪሌሽንሽፕ ነቲ ርክብ ኣብ ሓዳር ይኹን ኣብ ዕርክነት ብንጹር እንታይ ከም ንደሊ እውን ኣይንፈልጥን ኢና ንእግረ መገድና ኢና ንኸይድ ዝብል ሓደ እቲ ገኒኑ ዝርአ ነገር እዩ ማለት እዩ ሕጂ እቲ ናይ ምዝራብ ዘይምህላው ኣብ ሶምን ድዩ ኣብ ክልተ ሶምን ድዩ ወላ ኣብ ሽግር እንድሕር ተፈጢሩ ክንፈትሖ ኢልና ብምዝራብ ዘይምፍታን እዚ እቲ ሓደ ዓብይ ዝኾነ ሽግር እዩ ንሓንቲ ኣርእስቲ ከዓኒ ብሰንኪ ዘይምዝራብና 3 4 5 ግዜ ንካትዓላ ስለዚ ኣብ ሓንቲ ኣርእስቲ 3 4 5 ግዜ እንድሕር ተባይስና ብዙሕ ሽግር ኣለዎ ማለት እዩ ሕጂ እዚ ናይ ምዝርራብ ክእለት ክነማዕብል ኣለና ዝብል ረድኤት ኣለኒ ሓደ ካብቲ ሽግራት እዚ እዩ ከተክረሉ ዝደለሎ يقنيلنا دكتور سامسون نابخا كبرى بحاونا أنا كوا خزارة بندير فيدا أمسي إت دكتور سامسون زولو سامرايز كجورو أقدمه نيجيريا نيرة حدار صراحة لي هايلايت كيروانير دكتور سامسون لك كم قراتي نتصبق تعي حدار نخمت صراحة لي حماق حدار ويدما قودا حدار نخمت سجن زي مسرحون أخلي أنصارو مسرح عدا نجارندي زي مسرحون أخلي مو أبزي أخذ كورس دل تدا أو حدارنا زي نسرح لنا قلنا قال نجارك أتونا خمسة لهم فلات أقداسي حدا قوتي بقالوتان قبرو نجار قديف ناسي تدا زي نسرح لنا قلنا بحدارنا قال نجارك أتونا خمسة لهم كن جنزب كدلينا بحتيرو حدار صراحة دليو انت دا سرحنا يوخا تسرحنا له كعرز نجري بتخمت زولا دكتور سامسون اب ميلانا يرخكب تميلاتنا معبلنا يسي روكيت ساينس هيكونن لا تمهرنا يا كي نخل نجر سلازقنا كبل فاتو بحكي قنيرنا كبرات عزبتنا مدبنا عبسي ودينا دلنا عبس متصحاموس بخال مدب سقعنا الراخب بروح قنيات ناي بحكي خاء بشمين بشم عبارات مهزن كمون تعزبتنا نعها كبرا بحاونا سامسون عبارات مهزن بلبي كنسكن يفتو بروح ليشي